أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب فضل الصدقة. بۇ سەدىقە بېرىشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. مانا سەدىقە بېرىش. سەدىقە بەرسە قانداق مانا ئىشلار بولىدۇ، قانداق كاتتا ئەجىر، ساۋاب، قانداق پايدا، مەنپەئەت بولىدۇ ئۇ ئادەمگە دۇنيا ۋە ئاخىرەتتە. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە بۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى فەزل دېگەن گەپنىڭكى ئۆزىنى ئۇنى بىلىمىز ئەمدى. ئارتۇق، يەنى پەزىلەت دېگەن. بۇ ھېلىقى پەرز بىلەن ۋاجىپتىن باشقا بولغان ئەمەللەرنى ئۆزىنى قىلىشنىڭكى ئۆزىنى، يەنى نەپلى ئىبادەت، ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ پەزل، يەنى پەزىلەت، يەنى ئوشۇق كاتتا، ئارتۇق نېمە ئۇ ئىشلار دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، ئەل سەدەقە دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلى سەدەقە يەسدۇقۇ سىدقەن دەپ كېلىدۇ. مەسىلەن، سەددەقە يۇسەددىقۇ تەسدىق سەدەقەتەن دەپ. ئەسلى سىدىقنىڭكى ئەسلىسى راست دېگەن گەپ بولىدۇ. ما ئادەم يالغانچى ئىكەن ياكى راستچىل ئادەمكەن دېگەنلىكنى بىلدۈرۈش ئۈچۈن، مانا بىر ئادەمنىڭكى راستچىللىق، يەنى سۆزى بىلەن ئۇ ئادەمنىڭكى ئەمەلىيىتى ئىككىسى نېمە؟ ئوخشاش. مانا بۇ نېمە بولىدۇ؟ ئۇ راستچىل. بىر ئادەمنىڭكى راستچىل ئادەم، راست گەپ قىپتۇ، راستچىل ئادەمكەن، سادىق ئادەمكەن دېيىش ئۈچۈن بۇ ئادەمنىڭكى ئاغزىدا چىقىۋاتقان گەپنىڭكى ئۆزىنى ئەمەلىيەتكە سالىمىز. ئەمەلىيەتتە ئۇ گەپنىڭكى ئۆزى مانا توغرا بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ مانا سېلىشتۇرۇش نېمىسى شۇ. ئۇ سادىق، راستچىل ئادەمچۇ بولىدۇ. يالغانچىچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن ئەسلى بۇنىڭكى كېلىپ چىقىشى شۇ شەدە چىقىدۇ سەدىقىنىڭكى. يەنى سەدىقىنى بېرىپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى ئۆرپ-ئادەتتە ئىننەمە سەدەقات دەپ بۇرۇنقى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى دەۋرىدە كەلگەن ۋاقتىمىزدا سەدەقاتنىڭكى ئۆزىنى، بۇ زاكاتنىڭكى ئۆزىنى سەدىقە دەيتتى. سەدىقە دەپ شۇ پەرز زاكاتنىڭكى ئۆزىنى سەدىقە دەپ ئاتايتتى. چۈنكى بۇ سەدىقىنىڭكى ئەسلى مەنىسى، ئەمدى راستچىل بولغاندىن كېيىن، يەنى ئۇ ئادەمنىڭكى مەن مۇئمىن، مەن مۇسۇلمان، مېنىڭكى ۋۇجۇدۇمدا ئىمان بار دەپ ئاشۇنداق دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم ئۆزى ئەڭ ياخشى كۆرۈپ، پۈتۈن ئۆمرىنى، ئاشۇنداق ۋاقتىنى چىقىرىپ، مانا تاپقان بىر نېمە بار، پۇل بار. شۇ پۇلنىڭكى ئۆزىنى بۇ ئادەم شۇ نەپسى بەرمە دېسىمۇ ئۇنىماي، ئىماننىڭكى مانا مۇقتەزاسى بىلەن ئاش ئادەم ئاش نەرسىنى نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. بەرگەندىن كېيىن، يەنى بۇ بەرگەن نەرسىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى ئاشۇ دەۋاتقان ئىماننىڭكى راست ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ؟ ئىپادىسى. يەنى ئۇ تەستىق، يەنى قىلغان سەدىقىنىڭكى ئۆزى. ئەمدى بۇ يەردە سەدىقىنىڭكى پەزىلىتى دېگەن گەپنىڭ ئۆزىدە ئەسلى نەپلە، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە پەرز بولماي، نەپلە مۇشۇنداق ئىقتىساد بىر نەرسە كېرەكنى، پۇل بىر نەرسە كېرەكنى بەرگەنلىكىنىڭ ئۆزى ماددىي بىر نەرسە كېرەكنى، ئۇنى سەدىقە دەپ ئاتىلىدۇ. يەنى سەدىقە ئېھسان دېگەن پەرزدىن باشقا. ئەمدى بۇ يەردىكى مەنىسى، مەيلى ئۇ ئادەم مەيلى ئۇ پەرز زاكاتنى بەرسۇن ياكى بولمايدۇ، ئۇ ئادەم پەرز بولمىغان مۇشۇنداق خەيرىي ئېھسان، مۇشۇنداق سەدەقە ئىشلارنى شۇ قىلسۇن، ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنە بىرسىگە ئاندىن كېيىن سەدىقە دەپ كەلسە، ئەسلىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى ماددىي بىر نەرسىنىڭكى ئۆزىنى، يەنى پۇل ياكى باشقا بىر نەرسە كېرەكنى، يەنى ئۇ ئادەم بەرسە، ئۇنى نېمە دەيتتۇق؟ ئۇنى سەدىقە دەيتتۇق. لېكىن ما يەردىكى سەدىقە بۇنىڭدىن ئام. ئۇ قاۋۇ سەدىقىنىڭ ئۆزى پەقەت پۇل ماللا ئەمەس، ئۇنىڭدىن باشقا، پۇل مالدىن باشقا، مانا پۈتۈن ياخشى بولغان ئىش. يەنى ئىسلام دىنىمىزدا بۇيرۇغان، ئاللا، ئاللانىڭ رەسۇلى رازى بولغان، مانا قىلىشقا بۇيرۇغان، مانى قىلىڭ دەپ بەكەتكەن، مانا ئۇنى قىلساق ئاللا ياخشى كۆرىدىغان بارلىق ئىش، سۆز، ھەرىكەت ۋە ئوي، پىكىر، خىيالدىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ھەممىسى نېمە بۇ يەردە؟ سەدىقە بولىدۇ. بۇ مۇنداق چىقىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بىر تەرەپتىن بۇ ئەخلاق تەرىپىنىمۇ نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن، مانا ئەخلاقى قانداق بولۇشى كېرەك؟ مانا مۇشۇنداق ياخشى بولسا، دېمەك، شۇ ئادەمنىڭكى ياخشى بولۇش سۆزى گۈزەل، ھەرىكىتى گۈزەل، قەلبى گۈزەل، مۇشۇنداق پائالىيىتى گۈزەل، مۇشۇ مېڭىش-تۇرۇش گۈزەل، مانا ئەخلاقى، يەنى مېڭىش-تۇرۇش گۈزەل، كىيىم-كېچەك گۈزەل، مانا تازىلىق ۋە ئىچكى تاشقى تەرەپتە بولغان تازىلىقى گۈزەل بولغاندىكىن، ھە، بۇ ئادەمنىڭكى ما قىلغان ئىشىنىڭ ئۆزى، مانا ئىماننى مۇشۇنداق بىلدۈرۈپ تۇرىدۇ، رەسمىي ئىمان باركەن دېگەننى بىلدۈرۈپچۇ قىلىدۇ. ئانداق بولغاندا بۇ يەردىكى سەدىقە بۇ ئام، تۆۋەنكى كەلتۈرگەن ھەدىسكە قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەقەت پۇل ئەمەس. ئاللا، ئاللانىڭ رەسۇلى بۇيرۇغان، يەنى ئايەتتە دېگەندەك، پۈتۈن ياخشى ئىشلارنىڭكى ھەممىنى قىلىشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئۇ سەدىقە. يەنى سەدىقە دېگەنلىكنىڭكى ئۆزىدىن سەدىقە قىلساق، ئاللا ساۋاب بېرىدۇ. ساۋاب بەرگەندىكى پۈتۈن ئىشلارنىڭكى ھەممىسى ئۇ ئادەمگە نىسبەتەن پايدىلىق ئىش دېمەكچى. مانا پايدىلىق ئىشنى ئۇ ئادەم قىلسا، مانا قانداق نېمە بولىدۇ؟ پەزىلەتلىك، قانداق بىر ئالاھىدىلىك، قانداق بىر مانا يۈكسەكلىك، مانا قانداق بىر پايدىلىق ئىشلار بولىدۇ، مەنپەئەتلىك. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بولغان بولىدۇ بۇ؟ بابچۇ بولغان بولىدۇ. ئەمدى بىرىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم سەدىقە قىلسا، ئۇ ئادەم مانا خورمىغا ئوخشايدىغان، خورمىنىڭكى باراۋىرىدىكى بىر نەرسىنى نېمە قىلسا، مانا سەدىقە قىلسا، نېمىدىن؟ مىن كەسبىن تەييىبىن، ياخشى، تەييىب بىر كەسپىدىن. تەييىب بىر كەسپىدىن. يەنى بىر كەسىپتىنكى، بىر ئىشتىنكى، ئۇ ئىشنىڭكى ئۆزى نېمىكەن؟ پاكىزكەن، يەنى ھالالكەن. ئىسلام دىنىمىز مانا بۇيرۇغان نېمىكەن؟ مانا ئۇنى مۇشۇنداق قىلساڭ بولىدۇ دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ شەرئىي كۆرسەتكەن دائىرىسىنىڭ ئىچىدە بۇ ئادەم بىر كەسىپ قىلىپ، بىر ئىش قىپتۇ. يا تىجارەت قىپتۇ، ياكى دېھقانچىلىق قىپتۇ، يا چارۋىچىلىق قىپتۇ، يا يېزىقچىلىق، يەنى يا ماددىي ياكى ئەقلىي ئەمگەك. مانا مۇشۇنداق قىپتۇ. شۇنىڭدىن پەيدا بولغان، شۇنىڭدىن قولغا كەلگەن ئاشۇ خورمىغا چاغلىق. ما يەردە ئەمدى مەن تەسەددەقە بى ئەدلى ياكى بى ئىدلى دەيدۇ. ئەسلى ئەدلە يۇدلى، ئەدەلە يادىلۇ. يەنى ئادەلە يۇئادىلۇ دەيدۇ، يەنى باراۋەر، ئوخشاش دېگەن مەنىدە. يەنى مانا مۇئادىلەت بوپتۇ دېگەن، مۇقابىلەت دېگەن مەنىدە. ما يەردە ئەمدى مىسل دېگەن مەنىدە كېلىدۇ. مىسلنىڭكى مەنىسى بىلەن بىر بۇ. يەنى ئاشۇ خورما، بىر تال خورمىغىچىلىك، كىچىككىنە بىر تال خورمىغىچىلىك بىر نەرسىنى ھالال كەسىپتىن سەدىقە قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاللا تائالا بىز بۇ ھېلىقى تەييىب كەسپىدىن دېيىشىمىز. چۈنكى ئاللا تائالا ھېچقانداق بىر نەرسە قوبۇل قىلمايدۇ، پەقەت تەييىبتىن. پەقەت تەييىبتىن. يەنى ھالال، مۇشۇ پاكىز، مانا مۇشۇنداق نەرسىنى ئاللا نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ. ئانداق سەدىقە بەردىم دەپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ھالال كەسىپتىن قىلماي، مەسىلەن، ئوغرىلىق قىلىپ تېپتۇ، يالغانچىلىق قىلىپ تېپتۇ، ئالداپ تېپتۇ، مەسىلەن، خەقنى قويۇپ تېپتۇ، دېگەنىدە خەقنىڭ ھەققىنى يېۋەپ تېپتۇ. مەسىلەن، ئوغرى، يانچىلىق، قوشۇنچىلىق، قوشۇن نېمە قىلىش ئارقىلىق مۇشۇنداق تېپتۇ، ھارام نەرسىنى سېتىپ، ئاق سېتىپ دېگەنىدەك، ھاراق سېتىپ دېگەنىدەك. مانا مۇنداق قىلىپ سەدىقە قىلغان بولسا، ئۇ سەدىقىنى ئاللا نېمە قىلمايدۇ؟ قوبۇلچۇ قىلمايدۇ. ئىنناللاھە تەييىبۇن لا يەقبەلۇ ئىللا تەييىبەن. مانا بۇ ھەدىسنىڭكى مەزمۇنى ھەم شۇ. ئانداق بولغاندىن كېيىن سىز كەسىپ، سىز سەدىقە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ سەدىقە قىلغان نەرسىڭىزنىڭ ئۆزى، مەن ئاللانى دەپ قىلغاندىن كېيىن، چۈنكى سەدىقە دېگەن گەپ ئاللا ئۇنىڭغا قارىتا ماڭا ئەجىر بېرىدۇ، ساۋاب بېرىدۇ دېگەن گەپ. ئەجىر ساۋاب بېرىشنىڭكى شەرتى نېمە بولۇشى كېرەك؟ ئۇ مال ھالال كەسىپتىن بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ساۋابچۇ بېرىدۇ. ئەمما ئۇ پۇلنىڭ ئۆزى قىمار ئويناپ تاپقان ياكى ھارام ئىشنى قىلىش ئارقىلىق خىيانەت قىلىپ، ئالدامچىلىق قىلىپ، مەسىلەن، خائىن جاسۇسلۇق قىلىپ، مەسىلەن، كاپىرلارغا ياكى خىتايغا، بۇ ئارقىلىق مانا شۇنىڭدىن مەنپەئەت ئالغان بولسا، بۇ مالنىڭكى ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ ھالال ئەمەس. ئۇنىڭدا ئاللا نېمە قىلمايدۇ؟ ئۇنى ھەرقانچە بېرىۋالسۇن، قوبۇلچۇ قىلمايدۇ. ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، جەزمەن ئاللا قوبۇل قىلىدۇ، بۇ ئاللا بۇ سەدىقىنى ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن. ئۆزىنىڭ ئوڭ قولى بىلەن نېمە قىلىدۇ؟ قوبۇل قىلىدۇ. يەنى ئاللا تائالا بۇنى قوبۇل قىلىدۇ. يەنى ئاشۇنداق سەدىقە قىلغان بولسا، ئاشۇنداق ھالال كەسىپتىن، ئاشۇ خورما چاغلىق كىچىككىنە بىر نەرسىنىڭكى ئۆزىنى، مانا ئاللا تائالا بۇنى قوبۇل قىلىدۇكى، ئۇنى قوبۇل قىلىپ رازى بولۇپ ساۋابچۇ بېرىدۇ. بىيەمىنىھى دېگەن ئۆزىنىڭكى ئوڭ قولى بىلەن قوبۇل قىلىدۇ دېگەن، يەنى ئوڭ قولى بىلەن ئالىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى، مەسىلەن، بىزنىڭ ئۆرپ-ئادەتتىن بار. ئوڭ قوللىرى بىلەن ئالسا، ۋاي، ئوڭ قولى بىلەن تاپشۇرۇۋالدى دېگەن گەپنىڭ ئۆزى ناھايىتى ھۆرمەتلەپ، ئۇلۇغلاپ نېمە قىلدى، ئۇنى تاپشۇرۇۋالدى دېگەن گەپ. يەنى ئاللا تائالا ئۇنى شۇنداق ھۆرمەتلەپ، ئالاھىدە ئۇنىڭغا ساۋابنى ئالاھىدە بېرىپ، مانا رازى بولۇپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ، قوبۇل قىلىدۇ دېگەن گەپ. ئاندىن كېيىن، مانا ئاللا قوبۇل قىلىپ، رەسمىي رازى بولۇپ، ساۋاب بېرىپ ئاشتاق قىلغاندىن كېيىن، شۇنىڭ ئاللا تائالا بۇ تەربىيەلەيدۇ. ئاللا بۇ سەدىقىنىڭكى ئۆزىنى شۇ سەدىقىنىڭكى ئىگىسىگە نېمە قىلىپ بېرىدۇ؟ تەربىيەلەپ بېرىدۇ. يەنى تەربىيەلەپ كۆپەيتىپ، يەنى بىر تال كىچىككىنە بىر نەرسە قىلسا، بىنىغا 10، 10غا 100، 1000غا، 10 مىڭ، 100 مىڭ مۇشتاق قىلىپ چۇپ بېرىدۇ. قانداقكى تەربىيەلەيدۇ سىلىنىڭكى بىرىڭلار ئۆزىنىڭكى تېيىنى. يەنى ئاتنىڭكى بالىسى بولغان نېمە؟ تاي. فلوه. مانا فلوه دەيدۇ. ئەسلى فلا يفلو دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلى بىتەرەپ بولدى دېگەن ئەزلى مەنىسىدە. بۇ يەردە فلونىڭكى ئۆزىنى، تاينىڭكى ئۆزىنى، بۇ نېمە قىلىشى، بۇ ئەسلى ھايۋاننىڭكى بالىسىغىمۇ ئىشلىتىدىكەن. بولۇپمۇ بۇ يەردە ئەمدى ھېلىقى ئاتنىڭكى بالىسى. ئاتنىڭكى بالىسى تاينىڭكى ئۆزىنى بۇنى نېمە ئۈچۈن فلو دەيدۇ؟ چۈنكى ئۇ بىر مەزگىل ئاتىسى، ئاپىسىنى ئەمگەندىن كېيىن ئايرىلىپ كېتىدۇ. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ ئەسلى مۇھر دەيدۇ، ئەسلى مۇھرۇن، تاي دېگەن گەپ ئەسلى لۇغەت مەنىسى ئەرەب تىلىنىڭكى. مانا ئاشۇ ئۆزىنىڭكى تېيىنى بۇ ئادەم قانداق قىلىپ بۇ ئادەم شۇنداق تەربىيەلەپ، ۋاي مېنىڭ ئېتىم بەك ياخشى دەپ، كىچىك تۇغقان ۋاقتىنىڭ ئۆزىدە مەن ئالاھىدە تەربىيەلەپ، ئۇنى چوڭايتىپ، مانا جىق قىلىپ سېتىپ، مۇشتاق قىلغاندەك، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى سەدىقىسىنىڭكى ئۆزىنى قوبۇل قىلىپ، مانا مۇشۇنداق كۆپەيتىپ، بىرگە 10، 10غا 100، 1000غا 10 مىڭ مۇشۇنداق ساۋابچۇ بېرىدۇ. ھەتتاكى بولىدۇ ئەنە، ئاشۇ خورمىغىچالىق، بىر تال كىچىككىنە خورمىغىچالىق بولغان نەرسىنىڭكى ئۆزى يوغان تاغقا ئوخشاش بولۇپ كېتىدۇ. ھېلىقى تاغ، ھېلىقى تاغ قاۋۇ، ئۇھۇد تاغ، ئەل جەبەل مەرۇپ بولغاندىكىن، ھېلىقى تاغقا ئوخشاش بولدىكى، سىلەر بىلىدىغان مەشھۇر بىر تاغ بار. ئۇ تاغ قاۋۇ، مەدىنەنىڭ ئەتراپىدىكى ئۇھۇد تېغى. مانا ئۇھۇد تېغى دېگەن ناھايىتى چوڭ ئەنە. بىر قانچە يۈز مېتىر ئەتراپىدىكى بەك يوغان، شۇ مەدىنەنىڭ بارغان ئادەم ھەممىسى كۆرىدۇ ئۇ يەردە. مانا كىچىككىنە بىر نەرسىنىڭ ئۆزىنى، ئۇھۇد تاغقا ئوخشاش تەربىيەلەپ، كۆپەيتىپ، ھەسسىلەپ بېرىپ، ئاللا مانا مۇشتاق قىلىۋاتىدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا سەدىقە بېرىشنىڭكى ئۆزىنى، ۋاي، جىقنى قىلسام بولدى دېمەستىن، مانا ئۇنىڭكى شەرتى، ئۇ سەدىقە بىر قىلىدىغان نەرسىنىڭ ئۆزى ھالالدىن بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ھالالدىن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا قوبۇل قىلىدۇ. ھالالدىن بولمىسا، قەتئىي قوبۇل قىلمايدۇ. مەن سەدىقە بەردىم دەپ، مانا ئۇ چاغنى قىلسىمۇ، ئەمما خەلق ئوتتۇرىسىدا قوبۇل قىلسىمۇ، خەلق ئوتتۇرىسىدا، ۋاي، ما ئادەم سېخىي ئىكەن، ئانداق دەپ قوبۇل قىلسا، ئاللا قوبۇل قىلمايدۇ. ئۇ مەقبۇل ئەمەس. يەنى ئاشۇنداق قىلغان بولسا، ئاللا كىچىككىنە بىر نەرسە 10، 10غا 100، مۇشۇنداق جىق نېمە بېرىدۇ، ساۋابچۇ بېرىدۇ. يەنى مۇشۇنداق سەدىقە قىلىشنىڭكى ئۆزىنى ئاددىيچۇ چاغلىما. مەن بەرسەم جىقراق بېرىمەن، بولمىسا بەرمەيمەن دېمەي، بىر پۇڭ چاغلىق نەرسە بولسىمۇ، بىر موچەن، بىر كوي يا ئىككى كوي نەرسە بولسىمۇ، سىز ئۇنى نېمە قىلىپ تۇرۇڭ، بېرىپچۇ تۇرۇڭ. ئادەتلىنىڭ دەيدۇ. بۇنىڭكى مەنپەئەتى مۇشۇنداق نېمە، ئۇ ناھايىتى جىق دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما نەقەسەت سەدەقەتۇن مىن مالىن شەيئەن، ۋە ما زادەللاھۇ ئەبدەن بىئەفۋىن ئىللا ئىززەن، ۋە ما تاۋادەئە ئەھەدۇن لىللاھى ئىللا رەفەئەھۇللاھۇ، راۋاھۇ مۇسلىمۇن. يەنە ئەبۇ ھۇرەيرە رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى كېمىتىۋاتمايدۇ. سەدىقە مالدىن ھېچقانداق بىر شەينى نېمە قىلمايدۇ، كېمىتمەيدۇ. بىر ئادەم سەدىقە بېرىپتۇ، يا زاكات بېرىپتۇ، ياكى نورمال زاكاتتىن باشقا نەپلە سەدىقىنى مۇشۇنداق بېرىپتۇ. مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى 100 كوي باركەن ياكى 1000 كوي يا 10 مىڭ كوي بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر پۇڭ ئەڭ تۆۋەن ياكى 10 كوي يا 100 كوي ئاشۇنداق بەرسە، بۇ سەدىقىنىڭكى ئۆزى ئۇ ئادەمنىڭكى قولىدىكى مالنىڭكى ئۆزىنى نېمە قىلمايدۇ، كېمىتمەيدۇ. مالچۇ مالنى ھەرگىزچۇ كېمىتمەيدۇ مالنى. ئۇ قولىدىكى مالنى كېمىتمەيدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ ھەسسىلەپ، ھەسسىلەپ زىيادىچۇ قىلىپ بېرىدۇ. ئەمدى بۇ يەردە مالدىن، يەنى ئۇ ئادەمنىڭكى مېلىدىن ھېچقانداق بىر شەينى كېمىتمەيدۇ. كېمىتمەي ئۇنى تېخى. ئۇ كېمىتمەي ئۇنى تېخى ھەسسىلەپ، ھەسسىلەپ زىيادىچۇ قىلىدۇ. يەنى بىز كۆرۈنۈش تەرەپتە، مەسىلەن، 100 كويدىن ئىككى كوي بەرسەك، 80، 98 كوي قېلىپ قالسىمۇ، بىز زاھىرىنى كۆرىمىز. ئەمما بۇنىڭكى مەنىۋى تەرەپتە شۇ، ئۇنىڭكى پايدىسى ناھايىتى جىق. ئۇ قاۋۇ ئەنە يۇقىرىقى ھەدىس دېگەندەك، ۋە ئۇنىڭدا باشقا ئايەتلەر بار. ئايەتلەر دېگەندەك، ئەنە شۇ بىر بەرسە، ئەنە 100 كويدىن نەچچە يۈز مىڭ كوي، نەچچە مىليون كوي ئاللا مانا ساۋابچۇ بەردى ئۇ دۇنيادا، ئۇنىچۇ كۆرىمىز. بىز ئەمدى زاھىرىي ما دۇنيادا ئازلاپ كەتتى دېگەن بىلەن، ئۇ دۇنيادا ئۇنىڭكى نەچچە مىڭ ھەسسىچۇ كۆپىيىپ كېتىدۇ. ھەم ئۇنىڭدىن ئۈستىگە ما دۇنيانىڭكى ئۆزىدىمۇ، ئەگەر بىز ئاشنى مانا ئاشۇ قىلىدىغان يەرگە بەرسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يەنە مېلىمىزگە كېمىپ كەتمەيدۇ. قانداق بولىدۇ؟ مەسىلەن، بىزنىڭكى غېرىب مىسكىنلەرگە دېگەنلىدەك مۇشۇنداق ئىش قىلىۋاتقانلارغا، داۋا مەسىلىسىگە مۇشۇنداق قىلىپ ئۇ ئادەمنىڭ ئۆزى بەرگەن بولسا، بۇ شۇ ئارقىلىق ئۇ ئىش غەلىبە قىلغان بولسا، مانا ئۇ ئادەمگە يەنە ئاز ساۋاب ما دۇنيادىما، مانا مەنپەئەت ئىش ئاشتاق كېلىدىكى، يەنى ئۇ ئادەمنىڭكى، مانا ئاشۇ غېرىب مىسكىنلەر يوق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھتىياج بولمايدۇ تېخىمۇ. بىر-بىرسىگە ئېھتىياج بولمىغاندىن كېيىن ھەممە ئادەم ئۆزىنىڭ ئىشى قىلىدۇ، ئۇنىڭدىن باشقا داۋا مەسىلىسىدە ۋە ئۇنىڭدىن باشقا ياخشى ئىشلارنىڭكى ئۆزىدە مۇشۇنداق بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى مېلى، ئۇنىڭكى ئىش، شۇ ئەمەلىيەت شۇنداق بولغان بولسا، مەسىلەن، مۇستەقىل بولۇپ قالدۇق. ياكى مۇشۇ ئادەمنى كىچىككىنە بېرىپتۇ، بىر كىچىك دېمەسسەن. داۋاملىق بېرىپ ئاشتاق قىلغان بولسا، بۇنىڭ بىلەن مۇستەقىل بولۇپ قالدۇق. يا ياخشىلىنىپ كەتتى، ئايادىكى مەھەللىنىڭكى ئىشى. شۇنىڭ ئۇنىڭ مەنپەئەتى ئاندىن كېيىن ھازىر ما يېقىندا ھازىر قولدىن چىقىپ كېتىپ ئاز كۆرگەندەك بىلەن ئۇ يىراقنى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە نېمە قىلىدۇ؟ مەنپەئەت يەنى كېمىتمەيدۇ، ئاۋۇتۇپچۇ تۇرىدۇ دەيدۇ. يەنى سەدىقە بېرىپ، خەير ئېھسان قىلىشنىڭكى پايدىسى مانا مۇشۇنداق نېمە ئۇ ياخشى. يەنە بىرسى ئاندىن كېيىن، ما زاداللاھۇ ئەبدەن بىئەفۋىن ئىللا ئىززەن. مانا زىيادە قىلمايدۇ ئاللا تائالا بىر بەندىگە ئەپۇ قىلىشنىڭكى سەۋەبى بىلەن. يەنى بىر بەندە، بىر كىشى يەنە بىر ئادەمدىن ئىنتىقام ئېلىشقا شۇنداق كۈچىچۇ بار. ھەم شارائىتى بار. شارائىت بار تۇرغۇن بۇ بەندىنىڭكى ئۆزى ئۇ ئادەمدىن نېمە قىپتۇ؟ ئىنتىقام، ئۇنىڭدىن ئۆچ ئېلىش دېگەن ئىشنى قىلماي، قانداق قىلىۋېتىپتۇ؟ مەن ئەپۇ قىلىۋاتاي، بوپتۇ، مەن ئۇ ئادەم بىلەن تەڭ بولماي، بوپتۇ بۇ ئادەم، ئۇنى مەن ئۇنى خارلاپ ياكى ئۇرۇپ يا تىللاپ، مەن ئاشتاق قىلىمەن دېمەستىن، قانداق قىپتۇ ئۇ ئادەم؟ ھە، بوپتۇ، مەن ئۆتۈپ كەتتىم، دەپتۇ. ئەمما كۈچى بار، كۈچى يېتىدۇ. كۈچى يېتىپ تۇرۇلغان شارائىت بار، ھوقۇقى بار، ھەممە نەرسىچۇ بار. مانا مۇشۇنداق تۇرۇلغان ئۇ ئادەم ئۇنى نېمە قىپتۇ؟ ئەپۇ قىلىۋېتىپتۇ. ئەپۇ قىلىۋاتسا، مانا ئاللا تائالا ئۇ ئادەمگە نېمىنى زىيادە قىلىدۇ؟ ئىززەت ئابرۇيىنى. ئىززىتىنى، ھۆرمىتىنى، خەلق ئوتتۇرىسىدىكى ئىناۋىتىنى نېمە قىلىدۇ؟ تېخىمۇ يۈكسەك قىلىدۇ. ھەم ئاللا ئۆزىنىڭكى دەرگاھىدا، جەننەتتىكى مەرتىۋىسىنى تېخىمۇ نېمە قىلىدۇ؟ يۈكسەكچۇ قىلىدۇ. ئانداق بولغاندىكىن، مانا بۇ بىر سەدىقە بولغاندىكىن، بۇ بىر ياخشى ئىش بولغاندىكىن، سىز ئۇنداق قىلىپ، سىز ھەق مۇئمىن، مۇئمىن بىلەن ئۇرۇشسا قەتئىي دۇرۇس بولمايدۇ. مانا ئاشۇنداق ئىنتىقام قىلىش، قارشىدىكى ئادەم ئۇقماستىن ئاشۇنداق بىر ئىش قىلىپ قويسا، قارشىلىق بۇ ھىنچ قىلىپ، مەن ئىنتىقام ئالىمەن، مەن تىك تۇرىمەن، مەن ئۇنىڭدىن قېلىپ قالامتىم دېمەي، مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭدىن ئەپۇ قىلىش كېرەك. ئۆتۈپ كېتىش كېرەك. مانا ئىمكانىيىتىڭىز بولسا، سىزمۇ ئاشۇنىڭغا كۈچىڭىز يەتسە، ئۇنى ئۆتۈپ كېتىش كېرەك. بۇنىڭ مەنپەئەتى ناھايىتى. خەق نېمە دەيدۇ؟ مانا مۇشۇ ئادەم، مانا مۇشۇنداق تۇرغۇن، بۇ ئادەمنى ئۆچ ئالماي، بۇ ئەپۇ قىلىۋېتىپتۇ، كۆچۈرۈۋېتىپتۇ دېگەندىن كېيىن، ھو، ياخشى ئادەمكەن، ئوبدان ئادەمكەن دەيدىغان گەپ. بولمىسىچۇ؟ مېنى دەيدىكى، مەن قانداق بولسا شۇنداق قىلىمەن دەپ، ئۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ ئىنسانلىققا ياقمايدىغان، بولۇپمۇ ئىمانىم بار، مۇسۇلمانىم، مەن مۇسۇلمان دېگەن ئادەمگە نېمە قىلمايدۇ ئۇ؟ ياقمايدىغان، مۇۋاپىق بولمايدىغان ئىش ئەمدى ئۇ. ۋە كەمتەر بولمايدۇ ھېچقانداق بىر كىشى ئاللا ئۈچۈن. مانا تەۋادۇئە. مانا تەۋادۇئە، مانا ۋەزە، يەنى قويدى. يەنى ئۇ ئادەم ئاشۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا ئۆزى كەمتەرلىكنىچۇ قىپتۇ. ئەمما كەمتەرلىك قىلماي، ئۆزىگە لايىق بولمىسا ئابرۇيى بار، ئىناۋىتى بار، شۇ چاغ ئابرۇي يۈزىدىن ئۆزى چوڭ كۆرسىتىپ، مۇشۇنداق قىلسىمۇچۇ بولىدۇ. لېكىن ئۇ ئادەم دەپتىكى، مەن ئۇنداق قىلسام بولمايدۇ. مەن بۇ ئاللا مۇشۇنداق دېگەنتى، مەن ئاللا رىزالىقى ئۈچۈن مەن ئۆزۈمنى تۇتۇۋاراي، سەل پەستە قىلىپ بېرەي، ئۇ ئادەم نېمە قىلسا مەيلى، دەپ كەمتەر، ھەممە ئىشتا ناھايىتى ھەلىم، مەن مۇشۇنداق بولۇپ بەرگەن بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى دۇنيا ۋە ئاخىرەتتە نېمە قىلىدۇ؟ دەرىجىسى كۆتۈرىدۇ. رەپەئۇللا، يەنى ئۇنى ئاللا تائالا دۇنيا ۋە ئاخىرەتتە، دۇنيادىمۇ ئۇنىڭ مەرتىۋىسىنى كۆتۈرىدۇ. ناھايىتى كەمتەر ئادەمكەن، بەك راستچىل ئادەمكەن، ئوبدان ئادەمكەن دەپ ھەممە ئادەم ئابرۇي ئىناۋەتتە بۇنى نېمە قىلىدۇ؟ كۆتۈرىدۇ، خەلق ئوتتۇرىسىدا ھاياتى بولىدۇ، جەمئىيەتتە ئورنى بولىدۇ. ئەمما ئۇنداق قىلماي، قانداق بولىدۇ؟ ئۆزى يوق بىر نەرسىگە ئاپىرىپ، مەن كىبىرلىك قىلىپ، مۇشۇنداق ئىككى تەرەپتە غازدەك ماڭغان بولسا، خەقنى كۆزگە ئىلماي ئۇنداق قىلغان بولسا، ئۆزىگە نىسبەتەن مەن چوڭ دەۋالغان بىلەن خەق نېمە قىلمايدۇ؟ ئابرۇي، كۆزگە ئىلمايدۇ ئۇنى. بۇ نېمە بولىدۇ؟ دەۋەدە پەسلەپ كېتىدۇ. ھەم ئاللا تائالا ئۇنىچۇ پەسلىتىۋاتىدۇ. ئاللا ئۈچۈن قىلمىغاندىكىن. ئانداق بولغاندىكىن بىز ھەر قانداق ئىشىمىزنىڭكى ئۆزىدە ئامال بار مۇئمىن، مۇئمىنلارغا نىسبەتەن نېمە بولۇشىمىز كېرەك؟ كەمتەر. مانا ئۆزىمىزنى پەس تۇتۇشىمىز ھەر قانداق ئىشنىڭكى ئۈستىدە، مانا ھەر قانداق بىزگە ئىمتىياز ياكى ئابرۇي ياكى ئىلىم قۇۋۋەت ياكى پۇل مېلىمىز بولسىمۇ، ئۆزىمىزنى كەم مۇشۇنداق تۇتۇشىمىزچۇ كېرەك. ئاندىن كېيىن بىزگە ئاللا بۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ھەسسىلەپ، ھەسسىلەپ تېخىمۇ مەرتىۋىمىزنى يۇقىرىچۇ قىپچۇ بېرىدۇ. ئەمما كاپىرغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدىچۇ كەمتەر بولمايمىز. قانداق بولىمىز؟ كاپىر كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەشىددا ئەلەل كۇففار. كاپىرلار كەلگەن ۋاقتىدا ناھايىتى قاتتىق قول بولىمىز. ئۇ ئۇچان مەن كەمتەر بولىمىز، مۇنداق تۇرۇپ ھېچكى بولمايدۇ. ئۇنداق قىلسا كاپىرنىڭكى ئالدىدا بىزگە ئاللا بەرگەن ئىمان ۋە ئىسلامنى ئۇچاننىڭ ئۆزىدە ھەم قۇرئاننى ئۇچاننىڭ ئۆزىدە بىز نېمە قىلىمىز ئۇنى؟ خارلىغان بولۇپ قالىمىز. كاپىرنىڭ ئۈستىدە ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزى يۇقىرىچۇ تۇرۇش كېرەك. ئۇ يەر كەمتەر بولدۇم دەپ ئۇنداق قىلساقچۇ بولمايدۇ. ئەمما بۇ ئادەم ئۆزى نېمە ئىكەن؟ ئۆزى ئەسلىدە ئاشۇنداق، يەنى كۈچسىز ئىكەن. يەنى روھىي تەرەپتىن داۋاملىق سىڭىپ تۇرىدىكەن. يەنى ئۇنداق بىر غەيرەت يوق. مەن ئۇنداق بولغان ئۆزىدە مەن كەمتەر بولدۇم مۇنداق دېسە، ئۇ ئەمەس. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزىدە رەسمىي كىبىرلىك قىلىشقا ئىمكانىيىتى بار. خەقنىڭ ئوتتۇرىسىدا ھوقۇقى بار، ئابرۇيى بار، مەسىلەن، پۇلى بار، مەسىلەن، ئىلمىسى بار. مەن مۇشۇنداق تۇرۇپ كەمتەر بوپتۇ دېمەكچى. ئەمما يوق تۇرۇپ كەمتەر بولدۇم دەپ ئۇنداق دېسە، ئۇ ئاجىز ئۇ. ئاجىز مۇئمىن بولۇپ قالىدۇ. بۇ توغرىچۇ ئەمەس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى خەجلىسە ئۇ ئادەم، ئىككى جۈپ نەرسىنى بىر شەيئىدىن، نەرسىلەردىن بولغان بىر شەيئىدىن ئىككى جۈپنى نېمە قىپتۇ؟ خەجلەپتۇ. ئاللانىڭ يولىدا. مانا ئىككى جۈپنى خەجلەپتۇ دېگەن گەپ، زەۋج دېگەن جۈپ دېگەن گەپ بولىدۇ. زەۋجەين دېگەن ئىككى جۈپ. نەرسىلەردە قايسى نەرسە بولسۇن. مەسىلەن، ئاللانىڭ يولىغا خەجلىگەن ۋاقتىدا پۇل بولغان بولسا، ئۇنى بىرنى قىلىپ قويماي، يەنە ئىككىنىچۇ قىپتۇ. مەسىلەن، ئىككى كوي بېرىپتۇ، ئىككى كوي ئورىغاننىڭكى ئورنىغا تۆت كوي بېرىپتۇ دەيلى. ياكى بولمايدۇ، ئىككى جۈپنى بېرىپتۇ دېگەن، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ يېنىدا خىتاي پۇلى بار، ھەم لىرا بار، ھەم ئامېرىكا ياكى ياۋروپا پۇللىرى بار. مانا مۇشۇنداق بەرگەن ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم، مانا، ئانىدىمۇ، ئانىدا بىر، مانىدىچۇ بېرىپتۇ. دەپ مۇنداق دەيدۇ، ئەمدى ئۆلىمالىرىمىزنىڭكى زەۋج نېمىنى تەپسىر قىلىشتا. يەنى دېمەك، يەنى بىرنى بېرىپتۇ، توختاپ قالماي، ئۇنىڭغا يانداپ يەنە بىرچۇ بېرىپتۇ. مانا يەنە بىرىنچۇ بېرىپتۇ شۇ مالنىڭكى ئۆزىدىن ياكى يەنە بىر جىنسىدىن. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئاللانىڭ يولىدا قانداق قىلىدۇ؟ مانا قىچىرىلىدۇ بۇ ئادەمنى جەننەتنىڭكى نېمىسىدىن، دەرۋازىدىن قىچىرىدۇ. جەننەت ئۈچۈن باردۇر بىر نەچچە نېمىلەر بار، دەرۋازا بار. يەنى سەككىز نېمە بولىدۇ؟ دەرۋازىچۇ بولىدۇ. مانا مۇشۇ دەرۋازىنىڭ ھەممىسىدىن بۇ ئادەمنى نېمە قىلىدۇ؟ ئاشۇنداق بىر قېتىم ئەمەس. يەنى بىر قېتىم ئەمەس. ئاشۇ جۈپلاپ، جۈپلاپ، جۈپلاپ بېرىپتۇ ئەمدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، جەننەتنىڭكى دەرۋازىلىرىدىن ئۇ ئادەمنى كىرىپ، ھوي پالانى، سېنىڭ كىرىدىغان يېرىڭ ماۋۇ. ھەي پالانى، سەن ما دەرۋازىدىن جەننەتكە كىر. ھوي پالانى، سەن ما دەرۋازىدىن كىر دەپ باشتا نېمە قىلىپ تۇرىدۇ؟ قىيامەت كۈنىدە مانا ئۇ دۇنيا بارغاندا قىچىرىپچۇ تۇرىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى بولسا ئۇ ئادەم ناماز ئەھلىدىن بولسا. ئەمدى قىچىرىلىدۇ بۇ ئادەمنى نامازنىڭكى دەرۋازىسىدىن قىچىرىلىدۇ. ئەمدى بۇ يەردە ناماز ئەھلىدىن دېگەن گەپنىڭ ئۆزى تۆۋەندىكى سۈپەتلەرنىڭ ھەممىسى مۇئمىنلاردا ئاساسەن تېپىلىدۇ. ئەمدى تېپىلغاندىن كېيىن بۇ يەردە مانا ناماز ئوقۇغان، روزا تۇتقان، مانا مۇشۇنداق دېيىشنىڭكى ئۆزى، يەنى ئۇ ئادەمنىڭكى مۇشۇ ئىبادەتلەرنىڭكى ئىچىدە قىلىدىغان ئىشىنىڭكى كۆپىنچىسى مۇشۇ ئىكەن، يەنى ناماز ئىكەن. نامازنى جىقراق ئوقۇيدىكەن. پەرزدىن باشقا سۈننەت، نەپلە، كېچىدە تەھەججۇد ۋە ھاكازا دېگەن نامازنىڭكى داۋاملىق ئاشۇنداق نېمە قىلىدىكەن؟ ئوقۇيدىكەن. ئوقۇغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەمنى دۇنيا باشقىچە ئۇمۇ بار. مەسىلەن، روزىمۇ تۇتىدۇ، قالغان زاكاتنىمۇ بېرىدۇ، خەير ئىھسانمۇ قىلىدۇ، لېكىن ما ئىش جىقراق ئىكەن. مانا مۇشۇنداق بولغان بولسا، ناماز جىقراق ئىكەن، ئۇ ئادەمنى مانا ناماز ئوقۇيدىغان بابتىنچۇ قىچىرىپ، ھەي، سەن مانا ناماز بابىما يا كىر جەننەتكە دەپ قىچىرىدۇ. ۋە بىر ئادەمكى بولسا ئۇ ئادەم ئەھلى جىھادتىن بولسا، يەنى جىھاد قىلىدىغان ئىش جىقراق ئىكەن بۇ ئادەمنىڭ. مانا جىھاد قىلىدىغان، داۋاملىق ئاللانىڭكى يولىدا مانا نېمە قىلىپ تۇرىدىكەن؟ جىھاد قىلىپ، ئاشۇ يەردە دىننىڭكى مەنپەئەتى، دىننىڭكى تەرەققىياتى، شۇنىڭدەك ئىسلامىي دۆلەتنىڭكى ئۆزىدىن باستۇرۇپ كەلگەن ئاشۇنداق ئېھتىمال بولغان بولسا، ئۇنى قوغداش ئۈچۈن ياكى باستۇرۇپ كېلىپ بولغان بولسا، ئۇنى يوق قىلىش ئۈچۈن داۋاملىق قىلىدىغان ئىش جىھادلا ئىكەن. جىھادلا ئىكەن. يەنى نامازمۇ ئوقۇيدۇ بۇ مۇجاھىد دېگەن ئەسلىدە. مانا زاكاتمۇ بېرىدۇ، روزىمۇ تۇتىدۇ، لېكىن كۆپىنچە ئىشى جىھاد قىلىش ئىكەن. ئۇ ئادەم دەپتىكى، مېنىڭ ئەڭ ياخشى كۆرىدىغان ئىشىم جىھاد قىلىش، دەپتۇ. مەسىلەن، ھازىرقى دەۋردىكى بەزى ئىنسانلاردەك، بۇ جىھادنىڭ ئۆزى ئىسلام دىنى دەپ چۈشىنىپ، ئاشۇنداق كۆپ سانلىق ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇ ئادەمنى قىچىرىدۇ جىھاد بابىدىن. جىھاد بابى دەپ يوغان يېزىق بولىدۇ، ئاشۇ يەردىن پەرىشتە قىچقىرىپ تۇرىدىكەن، ھەي، سەن مەيەگە كەل، سېنىڭ كېلىدىغان يېرىڭ، ھەي، پالان پاكاننىڭ پالاننىڭ بالىسى، مەيەگە كەل، دەپ قىچقىرىپ تۇرىدۇ. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم سەدىقىنىڭ ئەھلىدىن بولسا، سەدىقىنىڭكى ئەھلىدىن بولسا ئىكەن، ئۇ ئادەمنىڭكى كۆپ قىلىدىغان ئىشى سەدىقە بېرىش. مانا ئۆزى ئىشلەپ، تىجارەت قىلىپ ياكى بولمىسا باشقا بىر كەسىپ قىلىش ئارقىلىق تېپىپ، بۇ ئادەم قانداق قىلىدىكەن؟ ئاللا يولىدا بۇنى خەير-ئېھسان قىلىدىكەن. زاكات بەرگەندىن باشقا كۆپىنچە ئىشى شۇكەن. ئەمما ناماز ئوقۇيدۇ ھەم جىھادمۇ قىلىدۇ. كۆپىنچە ئىش مۇشۇ بولغان بولسا، مانا ئۇ ئادەمنى قىچقىرىلىدۇ سەدىقە بابىدىن. ئاشۇ سەدىقە بابى دەپ بىر باب بار. شۇ بابتىن، ھەي پالانى، ۋاي مەيەگە كەل دەپ قىچقىرىلىدۇ. ۋە بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەم ئەھلى سىيامدىن بولسا، مانا روزا تۇتقان كىشىلەرنىڭكى روزىنىڭ ئەھلىدىن بوپتۇ. يەنى روزىنىڭ ئەھلىدىن بوپتۇ، كۆپىنچە ۋاقىت روزا تۇتكەن، داۋاملىق پەرز نامازدىن كېيىن ئاش نەپلى نامازنى، نېمە، نەپلى روزىنىڭ ئۆزىنى داۋاملىق تۇتىدىغان كۆپىنچە ئىشى شۇ مۇشۇ ئىكەن. ئۇنداق بولسا بۇ ئادەمنى رەييان باب دەپ بىر دەرۋازا بار، بۇنىڭدىن قىچقىرىلىدۇ. رەييان دېگەن نېمە؟ مانا رەييان دېگەن، رەي دېگەن گەپنىڭ ئۆزى قاندى دېگەن گەپ. مانا سۇ ئىچىپ قانغاننىڭ ئۆزىنى رەييان دەيدۇ. پەئلان ۋەزنىگە چۈشكەن نېمىگە بىنائەن راۋا يەرۋى. مانا قاندى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ بىر ئاشۇ كىرسە، ئۇ ياققا زادى ئۇساش يوق. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ بابتىن نېمە قىلىدۇ؟ قىچقىرىدۇ. ھەي پالان ئادەم، مەكە سېنىڭكى دۇنيادا شۇنداق جىق روزا تۇتتۇڭ، پەرز روزىدىن باشقا. مەيەر سەن ماڭا لايىقسەن، مەيەر كىر، مەيەردىن كىرسەن جەننەتكە، دەيدۇ. دېگەندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، ما گەپنى ئاڭلاپ، ما ئەلا مەن دۇئىيە مىن تىلكەل ئەبۋاب مىن زەرۇرەتى. يوق، ئاندا بىر كىشىگە قىچقىرىلدى، ئۇ كىشىنى مەن ئاش بابلاردىن. ئاش بابلاردىن، مانا، ئا باب، ما باب دېدۇق. مەن ئاش بابلاردىن ئاش قىچقىرىلغان كىشىگە يوق. نېمىدىن يوق؟ زۆرۈرەتتىن يوق. زۆرۈرەت ئەمەسكەن. ھەممىسىنى قىچقىرىش زۆرۈرەت ئەمەسكەن. ئۇ يەردە ئاساس مەقسەت نېمە؟ جەننەتكە كىرىش. مەيلى ناماز بابىدىن بولسۇن، جىھاد بابىدىن بولسۇن، يا سەدىقە بابىدىن بولسۇن، ياكى روزا، رەييان بابىدىن بولسۇن، قانداق قىلىپ بولسۇن، شۇ دەرۋازا سەككىز بولغان بىلەن، ئۇ جەننەت چوڭ يەر بولغاندىن كېيىن، ئاساس مەقسەت جەننەتكە كىرىش. ئانداق بولغاندىن كېيىن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا چۈشىنىپ، ھە، ئۇنداق بولسا ئاساس مەقسەت جەننەتكە كىرىشكەنغۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ھەممە تەرەپ، ھەممە دەرۋازىدىن كىرىشنىڭكى ھاجىتى، زۆرۈرىيىتى يوقكەن. ھە، بىردە كىرسەكمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھامان جەننەتكە كىرىمىزكەنغۇ، دەيدۇ. دېگەندىن كېيىن، ئانداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سوراپ، ئەبۇ بەكرى، ئايا قىچقىرىلامدۇ بىر ئادەمنى شۇ دەرۋازىنىڭ ھەممىسىنى قىچقىرىلامدۇ؟ مەقسەت جەننەتكە كىرىش. ئەمما ئۇ ئادەمنىڭكى روزىنى جىق تۇتىدىغان، سەدىقىنى جىق بېرىدىغان، جىھادنى جىق قىلىدىغان، ئەمما روزىنى جىق تۇتۇپ، نامازنى جىق ئوقۇيدىغان ئادەمكەن. ھەممىسى جىق قىلىدىكەن. ئاشۇنداق بولسا ھەممىسىنى ئۇنداق قىچقىرىدىغان ئىشمۇ بارمۇ؟ ئەمما زۆرۈر ئەمەسكەن، قانىدا بىر كىرسەك جەننەتكە كىرىشكەن. مۇشۇنداق ئىشلار بولامدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ھەئە. ھەممە بابتىن قىچقىرىدىغان ئىشلارمۇچۇ بولىدۇ بىر ئادەمنى. ۋاي ما يەردىن كىرسىلە، ۋاي ئا يەردىن كىرسىلە دېگەن گەپ. ئاشۇ جەننەتتىكى دەرۋازىنىڭ ئۆزىمۇ ئۆزىگە لايىق بولغان نەرسە ھەم تالىشىدۇ. ما يەرگە كىرسە دەپ قوشۇلىدىغان ئۆزى ئۈچۈن. مانا مۇشۇنداق ئىشلارمۇ ھەم بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ۋە ئەرجۇ ئەن تەكۇنە مىنھۇم. سېنى مەن شۇ ھەممە دەرۋازىدىن قىچقىرىلىدىغان كىشىنىڭكى بولۇپ قېلىشىنى مەن ئۈمىد قىلىمەن. سەن شۇنداق ئادەمچۇ بولىسەن، دېدى، دەيدۇ. چۈنكى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەنە ھەممە ئىشتا ئەڭ ئالدىنقى قاتاردا. نەپلى ئىبادەتتە بولسۇن، پەرز زادى قىلىدىغۇ. مەسىلەن، زاكات، مانا، سەدىقە ئېھسان بولسۇن، نەپلى روزا تۇتۇش، نەپلى ناماز دەيلى، ھەممە ئىشنىڭكى ئەڭ بىرىنچىسى قىلىدىغان ئادەم بۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلگەندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا مۇشۇنداقچۇ باھاچۇ بەرگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، يۇقىرىقى ھەدىسنىڭ باش تەرىپىدىكى ئىككى نەرسىنى، ھەر نەرسىدە ئىككى نەرسىنى دېگەن گەپ. يەنى ئۇ نەرسە بىر قاتار قىلىپ قويماي، مەسىلەن، نامازنى ئۆزى بىر قاتار قويماي، ئىككىدىن، ئىككىدىن، ئىككىدىن داۋاملىق مۇشۇ ئوقۇغان بولسا دېگەن گەپ ئەمدى. مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا جەننەتنىڭ دەرۋازىسى قىچقىرىدۇ دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، مۇشۇنداق سەدىقىدىكى ئۆزى مۇشۇنداق كاتتا نېمە ئىكەن، ئەجىرچۇ بېرىدىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا، مانا بۇ سەدىقىنىڭكى ئۆزى پەقەت ماددىي نەرسىچۇ ئەمەس. ماددىي بولمىغان نەرسە بولغان مۇشۇنداق ئىبادەتنىڭكى ئۆزىمۇ بۇ نېمە بولىدىكەن؟ سەدىقە بولىدىكەن. سەدىقىنىڭ ھېسابىدا ھېسابلاپ، شۇنىڭ قاتارىدىچۇ ئاللا ساۋابچۇ بەردى ئەمدى. بۇ ئەمدى. ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. مەن ئەسبەھە مىنكۇم ئەل يەۋم سائىمەن. مانا بۈگۈنكى كۈندە سىلىنىڭ ئىچىڭدىن كىم مانا روزا تۇتۇپ تاڭ ئاتتى؟ يەنى بۈگۈن كىم روزا تۇتتى؟ دېدى. دېگەندىن كېيىن دېدى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مەن، دېدى. مەن روزا تۇتتۇم، دېدى. ئەمدى مۇشۇ يەردە بىر نېمە بار؟ مەسىلەن، مەن دېيىشنىڭكى ئۆزى، مەسىلەن، بەزى بىر مەزھەپكە مەنسۇپ بولغان ئىنسانلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن دېيىش ئىسلام دىنىمىزدا مۇئمىن مۇسۇلمانغا قارىتا تازا ئوبدان ئەمەس دەيدىغان. بۇ ئەسلى توغرىچۇ ئەمەس. چۈنكى مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەن دېدى، بىز دېمەي. ئەسلى بىز دېيىشنىڭكى ئۆزى، مەن دەپ قالسا، ئۇ چاغ كىبىرلىك چىقىدۇ ئەمدى، مەنمەنلىك چىقىدۇ. بۇ توغرا ئەمەس. ئەمما يەنە شۇ ۋاقىت، شۇ ئورۇندا دېيىشچۇ توغرا ئەمەس. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزى يالغۇز قىلىدىغان، ئۆزىگە مەنسۇپ ئىش بولغان بولسا، ئۇ چاغ ئۆزى توغرا بولغان بولسا، ئۇ ئادەمنىڭ نىيىتىدە كىبىرلىك قىلىپ، ۋوي مەن دەپ ئۆزىنى كۆز-كۆز قىلىپ، خەققە كۆرسىتىپ ئۇنداق ئەمەس. مەن مۇشۇنداق دېسە، ئۇ چاغدا مەن قىلدىم، ھە، مېنىڭكى دېسە، ئۇ نېمە، ئۇ ئىسلام دىنىمىزدا ئۇ توغرا. ئەمدى بۇ گەپنى قىلىشىمىز، بەزى ھېلىقى بىزنىڭكى رايونلىرىمىزدا ئۇنچىۋالا ئاقمىسىمۇ، ئۇنداق گەپ بولمىسىمۇ، ياكى مەن دېسەك بولمايدۇ دەپ دېسىمۇ، لېكىن مۇشۇ ئەرەب دۇنياسىنىڭكى ئۆزىدە ھەر خىل پىرقىلار بولغاندىكىن، مۇشۇ ئىراق، شىمالىي ئافرىقا، سۇرىيە، ئىران قاتارلىق يەرنىڭ ئۆزىدە شۇ يەردە چىقىدىغان بەزى بىر پىرق مەزھەپ، يەنى سۇپىي ئېتىقادىدىكى ئىنسانلار بار. مەن مۇشۇنداق ھېلىسىنى مەن دېسەك بولمايدۇ. بىز دېگەن ناھايىتى كەمتەر ئادەم، تەركى دۇنيا، بىز زاھىد، ھەممىسى ئاللاغا دەيمىز، مەن دېسەك ئۇ كىبىر بولۇپ قالىدۇ دەيدىغان مۇشۇنداق خاتا بىر چۈشەنچىچۇ بار. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئاندا يەنە، سىلىنىڭ ئىچىڭلىدىن بۈگۈن جىنازىغا ئەگەشكەن ئەر كىشى بارمۇ؟ يەنى بىر ئادەم ئۆلۈپ، ئۆلگەندىن كېيىن ئۇ جىنازىگە ئەگىشىپ دەپنە قىلىپ، مۇشۇنداق قىلىپ بەرگەن سىلىنىڭ ئادەم بارمۇ سىلىنىڭ ئىچىڭدە دېگەن ۋاقتىمىزدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، مەن. مەن ئەگەشتىم بۈگۈن دېدى. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنداق بولسا سىلىنىڭ ئىچىڭدىن بۈگۈنكى بىر مىسكىنگە مەن يېمەك بەرگەن، يەنى خەيرى ئېھسان قىلغان بىر كىشىچۇ بارمۇ؟ دېدى. دېگەن ۋاقتىمىزدا دېدى ئەبۇ بەكرى، مەن. دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە دېدىكى، سىلىنىڭ ئىچىڭدە بۈگۈن كېسەلنى يوقلىغان ئادەم بارمۇ؟ دېگەن ۋاقتىمىزدا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا دېدىكى، مەن يوقلىدىم، يەنە دېدى. قالغانلار شۈك تۇرۇپتۇ ساھابىلەر. دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مەجتەمەنە پى ئىمرىن ئىللا دەخەلەل جەننە. مانا يۇقىرىقى ئاشۇ ساناپ كەلگەن ئىشنىڭكى ئۆزى بىر ئادەمدە جۇغلانمايدۇ. يەنى شۇ ئادەم ئاشۇنىڭ ھەممىنى قىلىدۇ. قىپلا قالسا، ئاللا شۇ قىلغان ئىشنىڭكى سەۋەبىدىن ئۇ ئادەمنى جەننەتكە نېمە قىلىدۇ؟ ئەكىرىدۇ. يەنى ئاشۇ پەرز ئەمەللەرنىڭكى ئۆزى جەننەتكە ئەكىرىشكە سەۋەب بولغاندەك، مانا سەۋەب بولغاندەك، مانا مانا نەپلى ئىشلارنىڭكى ئۆزىمۇ، مانا ئۇ جەننەت كىرىشكە نېمە بولىدۇ؟ ئۇ سەۋەبچۇ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نەپلە، سەدىقە دېگەن بۇ ئىشلارنىڭكى ئۆزىنى ئادەتتە ئۇنداق تۆۋەن چاغلاشقىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا نىسائەل مۇسلىمات، ھەي مۇسۇلمانلار جامائىتى، يەنى مۇسۇلمان ئاياللار جامائىتى. مانا، لا تەھقىرەننە جارەتۇن لىجارەتىھا. ھېچبىر كىچىك كۆرمىسۇن. بىر قوشنا، ئايال قوشنا ئۆزىنىڭكى ئايال قوشنىسىغا مانا بىر نەرسىنى سوۋغا قىلىشتا، ھەدىيە قىلىشتا، سەدىقە قىلىشتا ھېچقانداق كىچىككىنە بىر نەرسىنى قىلىپ قالمىسۇن، ھاقارەت، كىچىك ساناپچۇ قالمىسۇن. ۋە ئەگەر چەندىكى بولسىمۇ ئۇ سوۋغا قىلغان نەرسە، مانا قوينىڭكى تۇغىچۇ بولسىمۇ. پىرسەن دېگەن، پىرسەنۇن دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ تۇۋاق. يەنى قوينىڭكى تۇۋىقى دەيدۇ. بىزنىڭ ئۆتۈك دېگەندە خۇپ، مانا زىلپ دەيتتۇق، ئەمدى زىلپ دېگەن ئاشۇ تۆگىنىڭكى تۇۋىقى بولغان بولدى. مانا ھاپىل، ئۇ دېگەن كالىنىڭكى يا قوينىڭكى تۇۋاقنىڭكى ئۆزى شۇ. پىرسەن، پىرسەنۇن دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قوينىڭكى تۇۋاق. يەنى شۇ ھەدىيە قىلىدىغان نەرسىنىڭكى ئۆزى، مانا ئاشۇ قوينىڭكى، ئاشۇ ھېلىقى تۇۋاقچىلىك، ئاشۇنداق كۆزگە ئىلمايدىغان كىچىككىنە بىر نەرسە بولسىمۇ، بۇنى كىچىك كۆرىدىغان ئۇنداق بىر ئىشلارنى، ھەي ئاياللار جامائىتى، ئۇنداقچۇ قىلماڭلار. مەن مۇنچىلىك نەرسە مەن سەدىقە قىلامتىم. قىلسام بۇ مەن تۆۋەن بولۇپ قالىدۇ دەپ ئۇنداقچۇ قىلماڭلار. ئۇنداق قىلماي ئۇنى سەدىقە قىلمايدىغان ئىشنى قىلماي، ئاشۇ كىچىككىنە بولسىمۇ سىزنىڭ قوشناڭلارغا قانداق قىلىپ تۇرۇڭلار، داۋاملىق مۇشۇنداق ھەدىيە قىلىپ، سوۋغا قىلىپ، مۇشۇنداق قىلىپ ئادەتلىنىڭلار. چۈنكى قوشنىكى قوشنىنىڭ ئۈستىدە نېمە بار؟ ھەققىچۇ بار. مانا ئىسلام دىنىمىزچۇ، مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ دىن دېمەكچى. ئەمدى بۇ يەردە يا نىسائەل مۇسلىمات. بۇ يەردە نىسا دېگەن ئاياللار بولىدۇ. ئەل مۇسلىمات، مۇسۇلمان ئاياللار بولىدۇ. ئەمدى بۇ قانداق گەپ؟ دېسە، ئەمدى بۇ يەردە يا دېگەن ھەرپ نىدا. نىسا دېگەن ھازىر كۆرۈنۈشتە بىز زاھىردا نىسائەل مۇسلىمات قىلىپ، ئۇ چاغىمىزدا نىسا مۇزاپ، ئەل مۇسلىمات مۇزاپۇن ئىلەي. يا غۇلامە زەيدىن، يا ئەبداللا دەپ مۇنادانىڭ ئۆزى ئىزاپەت بولغان ۋاقتىمىزدا زىبەرنىڭ ئۈستىگە مانا ئوقۇيمىز دەيتتۇق. مانا شۇ ئېتىبار بىلەن يا نىسائەل مۇسلىمات دېدۇق. يا نىسائەل مۇسلىمات. ئەمدى يا نىسائەل مۇسلىمات دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نىسا دېگەن ئاياللار ھەم ئەل مۇسلىمات دېگەن ئاياللار. ئۇنداق بولۇپ قانداق بولىدۇ دېسە، بۇنىڭدا ئىككى خىل كۆز قاراش بار. بىرسى، يا نىسائەل مۇسلىمات دېگەن گەپ، مانا بەزى مۇشۇ نەھۋى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بىز زاھىرغا ئاشتاق قارايمىز. بۇ نىسا دېگەن ئەل مۇسلىمات نېمە بولىدۇ؟ مانا ئىزاپ بولىدۇ. ئىزاپ بولغاندىن كېيىن ئەسلىدە بۇ سۈپەتنى مەۋسۇپقا ئىزاپ قىلغان گەپ ياكى مەۋسۇپنى سۈپەتكە. نىسا دېگەن گەپ ئەسلى بۇ مەۋسۇپ ياكى بىر ئاياللاركى مۇسۇلمان ئاياللار دېگەن گەپ. ئەسلى نىسا دېگەن مەۋسۇپ بولىدۇ، ئەل مۇسلىمات سۈپەت بولىدۇ. مانا مۇشۇنداق بىر ئادەت بار. بۇ ئەرەبلەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، مەسجىدۇل جامى دەيدۇ. ئەل مەسجىدۇل جامى دېيىش كېرەك. مانا جامىئۇل، مەسجىدۇل جامى، يەنى جامى، خەقنى نېمە قىلىدىغان، توپلايدىغان جامى، يوغان جامى دېگەن گەپ. مانا بۇ يەرنىڭكى ئۆزىدە، مانا بۇ يەرلىك نەھۋى ئۆلىمالارنىڭ كۆز قارىشىچە، بەزىلەر، مانا مۇشۇنداق دەيمىز. ئەسلى شۇنداق مەنىدە، يەنى مۇسۇلمان ئاياللار دەپ مەنە ئېيتىمىز، دەيدۇ. يەنە بەزىلەر دەيدىكى، ئۇ چاغدا مۇزاپ بولسىمۇ، ئۇنىڭكى، مانا، يەرلىك ئەل مۇسلىمات دېگەن سۈپەتنىڭكى مەۋسۇپى ئۇ يەردە نېمە، ئۇ مەھزۇپ دەپ قاراپ، ئۇ چاغدا نېمە دەيمىز؟ مەھزۇپ بولغان نەرسە نىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىزاپەت بولىدۇ. چۈشۈپ كەتكەن نەرسىگە ئەل مۇسلىمات كەلگەندىن كېيىن ئۇنىڭ ئىزاپ بولغان شۇ زىبەر ئوقۇيمىز. يەنى دېمەكچى بولغىنى، يا نىسائەت تاۋاپىئەل، يا نىسائەت تاۋاپىئىل مۇسلىمات. ھەي، مۇسۇلمان ئاياللارنىڭكى تائىپى بولغان ئاياللار. يەنى مۇسۇلمانلار مۇسۇلمان ئاياللار تائىپىسىدىن بولغان ئاياللار دېگەنچۇ مەنى بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ بىر مەنە. ياكى بولمايدۇ، ئىبارەتنى ئوقۇشتا يا نىسائۇ ئەل مۇسلىماتۇ دەپ ئوقۇساق نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نىسا ئۇ مۇنادا بولغان ئىسىمنىڭكى ئۆزى مۇپرەت بولغان بولىدۇ. مۇپرەت ئەلەم، مۇندا مۇپرەت مۇئەييەن ئىسىم بولسا، مۇنادانىڭ ئۆزىدە ئۇ زەم بىلەن ئوقۇيتتۇق. مەسىلەن، يا زەيدۇ، يا غۇلامۇ دېگەنلىدەك. مانا مۇئەييەن، يەنى زەيد دېگەن نېمە بولىدۇ؟ ئەلەم بولدى. غۇلام مۇئەييەن. ھەي غۇلام دېگەن مۇنداق تونۇپ دېگەن غۇلام پەش بىلەن ئوقۇيتتۇق. يا نىسائۇ دەپ ئوقۇيمىز دەيدۇ. ياكى بولماي ئوقۇيمىز. ئەل مۇسلىماتۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نىسائۇنىڭكى سۈپىتى بولغان بولىدۇ. ياكى بولمايدۇ، ئەل مۇسلىماتى دەپ ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە نىسائۇ دەپ پەش ئوقۇساقمۇ، ئۇنىڭكى مەھەللى زىبەر. مەھەللى زىبەر بولغاندىن چۈنكى يا دېگەن ئەدئۇنىڭكى ئورنىدا نائىب دەيمىز. ئۇ چاغنىڭ ئەدئۇنىڭ ئورنىدا نائىب بولغاندىن كېيىن، نىسائۇ دېگەن گەپ نېمە ئۇ؟ مەپئۇل. مەپئۇل بولغاندىن كېيىن مەھەللى مەپئۇل. مەپئۇل بولغاندىن كېيىن ئەل مۇسلىماتى زىبەر ئوقۇيمىز، شۇڭا ئەل مۇسلىماتى دەپ ئوقۇساقمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. دەپ مۇنداقچۇ كۆز قارايدۇ ئەمدى. ئۇنداق ئوقۇسام بولدى ئىبارەتنىڭكى ئۆزىنى. ئەمدى بۇ يەردە لا تەھقىرەننە. ھەقىر دېگەن نېمە؟ پەس دېگەن گەپ بولدى. يەنى پەس كۆرمەڭلار. پەس كۆرمىسۇن بىر ئايال. چۈنكى بۇ يەردە بۇ ئايال قوشنا دەپ ئاياللارنىڭ ئۈستىدە مۇنداق گەپ قىلىشنىڭكى ئۆزى كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە قوشنا ئاياللار، قوشنا بىلەن قوشنا ئالاقىلىشىشتا ئاياللار قىلىدۇ. بىر نەرسە بېرىپ، بىر نەرسە ئەكىرىپ قىلىدىغان ئىش كۆپىنچە ئاياللارنىڭ ئوتتۇرىسىدا بولىدۇ. ھەم ئاياللارنىڭ ئىچىدە مەن، سەن دەيدىغان، كىبىرلىك قىلىدىغان، مەن ئۈستۈنتىم، مەن نېمىتىم دەپ ئۆزى چوڭ كۆرۈپ قىلىدىغان ئىش كۆپىنچە ۋاقىتنىڭ ئۆزىدە كىمدە بولىدۇ؟ ئاياللاردا بولىدۇ. ئاياللاردا بولغاندىكىن شۇڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇ يەردە ئايال قوشنىنىڭكى ئۈستىدە نېمە قىلدى؟ توختالدى. ھەم ئاياللار مانا بەك ھېلىقى مۇشۇنداق بولمىغان ئىشلارنىڭ ئارقىغا بەك كىرىپ كېتىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر بۇ گەپنى شۇ دېگەن. مانا بولۇپمۇ ئاياللار جامائىتى، سىلەر سىلىنىڭ قوشنىلارغا مانا كىچىككىنە بىر نەرسىنى، بىر ھېلىقى قوشنىلارنى بەك ھېلىقى ھەدىيە قىلىشتا. يەنى بۇ يەردە ھەدىيە قىلىشتا دېگەن، يەنى ھەرگىز كەم كۆرمىسۇن، پەس كۆرمىسۇن بىر قوشنا، قوشنا بولغان ئايال نېمىدە؟ بىر نەرسىنى ھەدىيە قىلىشتا ئۆزىنىڭ قوشنىسىغا. ئۆزىنىڭ قوشنىسىغا بىر ھەدىيە قىلىپ بېرىپ، مۇشۇنداق قىلىشتا، ھەدىيە قىلىشتا يەنى مەكسۇپ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇ نەرسىنى مانا ھەدىيە قىلىپ، سوۋغا قىلىپ، مۇشۇنداق بېرىپ تۇرۇپ، ۋوي قوشنام دەپ مۇشۇنداق بىر نەرسە كىرىپ، ئەچىقىپ مۇشۇنداق قىلىشتا ھېچقانداق بىر نەرسىنى شۇ پەس كۆرۈپ قالمىسۇن. ئۇ ئەگەر چەندىكى ئۇ نەرسىنىڭ ئۆزى ئاق قوينىڭكى ھېچقانداق بىر مەنپەئەت يوق بولغان، ئاشۇ تۇۋۇققا ئوخشايدىغان نەرسىچۇ بولۇپ قالسا، مەسىلەن، تۇۋاقنى نېمە قىلىۋاتىدۇ ئۇنى؟ تاشلىۋاتىدۇ. مانا ئاشۇنداق بىر نەرسە ھەدىيە قىلىش بولسىمۇ، ئۇنى ھەرگىز كەمسىتىپ قويمىسۇن. بۇ ئالاھىدە ئورۇنچۇ ئىگە. بۇنىڭ مەنپەئەتىچۇ بەك جىق، مانا يۇقىرى. ئاشۇنداق كىچىككىنە بىر نەرسە قىلسا، ئاللا تائالا بىرگە 10، 10نى 100، ئۇنىڭدىن باشقا ماددىي تەرەپتىن مانا مۇشۇنداق ساۋاب بولسا، يەنە بىر تەرەپتىن جەمئىيەتتە ئالاقىنى كۈچلەندۈرىدۇ. قوشنىداشنىڭ بىر-بىرسىنىڭ ئۈستىگە ھەققىنى شۇ ئادا قىلغان بولىدۇ. بۇنىڭ پايدىسى ناھايىتى بەك نېمە ئۇ جىق دەيدۇ. مانا مۇشۇنداق رايونلىرىمىزدا بىزنىڭكى، ۋەتىنىمىزدە بۇ ئىش ناھايىتى ياخشى ئوبدانتى. ئەمدى بۇ يەردە، تەرەققىي قىلدۇق ياكى ئۇنداق مۇنداق دەپ تەرەققىي، ماددىي تەرەپتە تەرەققىي قىلغان بىلەن ئەخلاق تەرەپتىن چۈشۈپ كەتكەن بىر جەمئىيەتتە ياشاش. مانا شۇ يەرگىچە يۈزلىنىۋاتىمىز. ھەم شۇ يەردە ياشاۋاتىمىز. بۇ نېمە؟ قوشنا بىلەن قوشنىنىڭكى قارشى ياكى يان قوشنا يا ئوتتۇرا قوشنا دېگەن گەپنى ھېچكىم ئۇقمايدىغان، سالاملاشمايدىغان مۇشۇنداق بىر ھالەتتە ياشاپ كەتتۇق. بۇ ئەسلى ئىسلام دىنىمىزنىڭكى مانداق روھىغا، تەلىماتىغا نېمە ئۇ؟ زىت. ئەسلى توغرا ئەمەس. بۇ كۇپۇرنىڭ ئىشى ئەمدى بۇ. كۇپۇرنىڭ ئىشى بىر-بىرسى ئايرىپ، بىر-بىرسىنى ھېچقانداق ئالاقە قىلمايدىغان قىلىپ، ھەممە ئادەم ئۆز ئىشى بىلەن قىلىۋېتىپ، ئاندىن كېيىن ئاۋۇ ھاكىمىيەت ئۆز ئىشىنى قىلىۋېرىدىغان گەپ، قارشى چىقمايدىغان گەپ، مۇشۇ ھالەت قىلىۋېتىش. ئەمما بىر-بىرسى ئالاقە قىلىشىپ، مۇناسىۋەتنى قۇرۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پىكىر ئالماشتۇرۇش بولىدۇ، ئۇنىڭدىكى ئۇ ئىش بولىدۇ، بۇ ئىش بولىدۇ، خاتا ئىش نېمە بولىدىغان گەپ. شۇڭا بۇنى مەقسەت قىلىش ئارقىلىق قوشنىداشلىق دەيدىغان ئاشۇنداق بىر نەرسىنى ئۆلتۈرۈپ بۇلار بىر-بىرسى قوشنىداشنى ئوغرى، مۇشۇ كىنو قاناللىرىدا كۆپىنچە بولغان قوشنىدىن چىقىدۇ كۆرسىتىپ. قوشنا ئانداق قىلدى، بۇنىڭ قوشنا مۇنداق قىلدى دېگەندىكىن، شۇڭا جىق ئادەم قوشنا قورقىدىغان ھالەتكە ئەكىپ قويدى ئەمدى. ئەسلى بۇنداقچۇ بولماسلىقى كېرەكتى. جابىر ۋە ھۇزەيپە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، كۇللۇ مەرۇفىن سەدەقەتۇن. ھەر قانداق مەرۇپ ئىش سەدىقىدۇر دەيدۇ. يەنى ھەر قانداق مەرۇپ نەرسە، يەنى ھەر قانداق ئىسلام دىنىمىزدا بۇيرۇغان، قىلىشقا بۇيرۇغان، ئېيتىشقا بۇيرۇغان، سۆزلەشكە بۇيرۇغان، مانا مۇشۇ ئىشلارنىڭكى ئۆزى. سۆزلىدەڭ، ئەمەلىيەتتە قىلىڭ، ياكى خىيال قىلىڭ، تەپەككۇر قىلىڭ، ياكى بېرىڭ. مانا ئىسلام دىنىمىزدا بۇيرۇغان مۇشۇ ئىشلارنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمگە نىسبەتەن سەدىقە بولىدۇ. مانا چىرايلىق گەپ، چىرايلىق ھەرىكەت. مانا قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللاھدا بۇيرۇپتۇ دەپ ئالاقىنى ياخشى قىلىپ، مانا مۇشۇ قىلغاننىڭ ئىشىنىڭكى ھەممىسى نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. مۇنداق ئىسلام دىنىمىز. ئانداق بولغاندىكىن سىزنىڭكى پۈتۈن ھەرىكەتلىرىڭىزنىڭ ھەممىسى نېمە بولۇشى كېرەك؟ قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن. مەرۇپ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى رازى بولىدىغان ئىشچۇ بولۇشى كېرەك. مەن مۇشۇنى قىلىمەن دەپ ئۇ ئادەم، مەن جەمئىيەت بۇزۇپ كەتتى دەپ ئارقىدا يۈگۈرۈپ ئاشۇنداق نېمە قىلماي. مەن قۇرئان نېمە دەپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ، قانداق دەپ گەپ قىلىڭلار، قانداق نېمە قىلىڭلار دەپتۇ ئەخلاق جەھەتتە. مەن مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا بۇزۇپ كەتمەي، بۇزۇپ كەتتى دەپ نېمە قىلماي. بۇ ئادەمنىڭ ئاش قىلغان ھەر بىر ئىشىغا ئاشۇنداق نېمە بولىدۇ، ئاللا ساۋابچۇ بېرىدۇ. ساۋابچۇ بېرىدۇ. ھازىر قانداق بولدى؟ ۋاي، قارىغىنىگە شەھەرگە كەلگەن ۋاقتىدا كۆزىنى قىسىۋال دەپتىكەن. ئەمدى قانداق قىلىمىز دېمەي. ياق، بىز، چۈنكى جەمئىيەت دېگەن ئىنساندىن ئىبارەت بولغان نەرسە. ئانداق بولغاندىكىن جەمئىيەتنى ئۆزگەرتىمىز دېگەندەك شۇ سىلى بىزدەكتىن بولغان ئاشۇ ئادەمنى ئۆزگەرتىدۇ بۇنى تەركىب تاپقاندىكىن. بۇ ئۆزگەرگەن ئۇ جەمئىيەت ئۇ ئۆزگىرىپ كېتىدۇ. ئانداق بولغاندىكىن كۆزۈڭنى نەگە بارساڭ، قارىغىنىڭ كۆزىگە بارسا، شەھەرگە بارساڭ كۆزۈڭنى قىسىۋال دەپتىكەن، بىز مۇشۇنداق بولۇپ كەتتۇق دېمەڭ. بىزنىڭ نېمىمىز بار، ئۇ ئەسقاتمايدۇ. بىزنىڭكى قۇرئان ھەدىسىمىز بار، بىز مۇئمىن مۇسۇلمان. ئۇنداق بولغاندىكىن ئۇنداق نەرسە بىز ئۇ يەردە ئۇنداق بولۇپ قالسا، ئۇنى ئۆزگەرتىشىمىز كېرەك. يالغان گەپ قىلماسلىقىمىز كېرەك. مانا قەلبىمىز گۈزەل، سۆزىمىز گۈزەل، ھەرىكىتىمىز گۈزەل، ئىتتىپاق، ئىناق، بىرلىك، مانا بىر-بىرسى بىلەن ھەمكارلىشىشتىن ئىبارەت بولغان بىر خىل نېمە ئۇ كەيپىيات بولۇشى كېرەك. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئۇ ئادەم ھەر بىر قىلغان ئىشقا نېمە ئۇ ساۋاب. مانا ئىسلام دىنىمىزنىڭ ئەخلاق تەرىپىدە بولغان ئاجايىپ نېمىسى ئۇ، بۇ ئەمدى. ئەمما مۇسۇلمانلارنىڭكى ئىسلام دىنىمىزدىن، يەنى غەيرىدىكىلەرنىڭكى قاراپ باققىلى، بۇنداق دېمەيدۇ ھەرگىز. ئۇنداقچۇ دېمەيدۇ. داۋاملىق بىرسى ئېۋالسا، ئۇرۇۋالسا، ئوغرىلىۋالسا، ئالدىۋالسا، ئالداپ ئېۋالسا، خائىنلىق قىلىپ، ئاشۇنداق خىيانەت قىلىپ، يالغان گەپ قىلىپ، ئاشۇنداق قورقۇپ، ئۇرۇپ، ئاشۇنداق ئېۋالسا، بۇ باتۇر دەپ، كىنو، تېلېۋىزور، ھەممە يەر باتۇر دەپ چىقىرىۋاتىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ ئاشۇنداق قىلىش ئارقىلىق ئىنسانلارنى بۇزىمەن دېمەكچى. بۇزۇپ، ئاندىن كېيىن ھەممە ئادەمنى شۇ ھايۋاندەك قىلىپ، شۇ ھايۋاندەك ھەممە ئادەم ئۆزىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ماڭسا، ئۇ چاغدا ئۇنى باشقۇرماق ئاسان. شۇڭا مەنپەئەتكە قارىغاندىن كېيىن ماددىي مەنپەئەتكە، ماددىي مەنپەئەتنىڭ تۈرىنى تازا جىق چىقارتىپ، ئېلاننى تازا بېرىپ، بىردەم ئانى قىلسا بار چىققان، بىر يىل ئانى قىلسا يېتىشمەي ئاندىن كېيىن. بىچارە ئادەمنى ئاندىن كېيىن دۇنيادا نېمە ئۈچۈن كەلگەنلىكىنى، نېمە ئۈچۈن كېتىپ بارغانلىقىنى ئۇقماي، ئاندىن كېيىن بىر مەزگىلنىڭ ئۆزى ئۆمرى بىر يەرگە كىرىپ ئاندىن ئۆلۈپ كەتكەن. مەن مۇشۇنى قىلىمەن دېمەكچى يا كاپىرلار. ھازىر جەمئىيەتتە دۇنيانىڭ ھەممىسى مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ ئەمدى. ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى كىچىك كۆرمىسۇن، كۆرمەڭلار سىلەر مەرۇپ ئىشتىن. ئەل مەرۇپ دېگەن نېمە؟ ئېلىپلام. ھېلىقى مەرۇپ. يەنى ھېلىقى مەرۇپكى قۇرئاندا. مانا، ۋەل ئەمرۇ بىل مەرۇپ دېگەن نېمە؟ ھېلىقى مەرۇپتىن، يەنى ئىسلام دىنىمىز تونۇيدىغان، ئىسلام دىنىمىز بۇيرۇغان، ئىسلام دىنىمىز قىلىشقا ھەرىكەتلەندۈرگەن، قىزىقتۇرغان، مانا ئىشنىڭكى ھەممىسى ئاللا رازى بولىدىغان، ئاللا ياخشى كۆرىدىغان بارلىق ئىش، ھەرىكەت، سۆز، مانا پائالىيەتلەرنىڭ ھەممىسى نېمە بولىدۇ؟ مەرۇپ بولىدۇ. مانا مۇشۇنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ مەرۇپ. مەرۇپ بولغان شۇ ئىشنىڭكى ھېچقانداق بىر نەرسىسىنى نېمە قىلماڭلار، ئۇنى كىچىك سانىماڭلار. كىچىك سانىماڭلار. ئۇنىڭ ئالاھىدە نېمىسى بار؟ پايدىسى بار. ئۇنداق بولسا مانا يەرگە بېرىپ، بۇ ياخشى ئىش. مەسىلەن، ئادەتتە دەيلى، بىر ئادەم بىلەن بىر ئادەم كۆرۈپ قول كۆرۈشۈش. چىرايلىق كۈلۈپ تۇرۇپ كۆرۈشۈش. مانا كۈلۈش. بىر ئادەمگە ئەڭ تۆۋەن، ئىككىنچى بىر مۆمىنغا قەلبىگە خۇشاللىق كىرگۈزۈش. بۇمۇ نېمە ئۇ؟ بىر سەدىقە. مانا ئەڭ تۆۋەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس بۇيرۇغان. ئۇنىڭدىن باشقا كىچىككىنە بىر ئادەم قىيىنچىلىق بولسا ھەر تەرەپ ياردەم قىلىش. ئەڭ كىچىك 1 پۇڭ، 2 پۇڭ بولامدۇ؟ ئۇنىڭ باشقا گەپ سۆز ھەرىكەتلەردە ياخشى مۇشۇنداق ھەلىم بولۇش، راستچىل بولۇش دېگەنلەردەك ئىشنىڭكى ھەممىسىچۇ بۇ. ئاندىن ئۇنىڭكى بۇنى قىلسام، ئاي، مەن قىلىپ قويسام قالغان ئىشتاق قىلىۋالسا دېمەي. سىلىچۇ، ئۇنىچۇ كىچىكچۇ كۆرمەڭلار. نېمە پايدىسى يەتتى، ئۇنى ئۇنداق قىلغان بىلەن ھازىر جەمئىيەت مۇنداق بولۇپ كەتتىچۇ دېمەي دەيدۇ. ۋە ئەگەر چەندىكى مانا شۇكى، ۋە ئەگەر بولۇپ قالسىمۇ شۇ ھېلىقى سەدىقە قىلماقچى بولغان نەرسە، مانا شۇكى ئۇچراشقان سەن سېنىڭكى بۇرادىرىڭگە مانا بىر يۈز بىلەنكى تەلىق، مانا كۈلۈپ تۇرىدىغان. تەلەقە يەتلۇقۇ دەيدۇ، ئەسلى راۋان بولۇپ، مۇنداق نېمە قىلىپ تۇرىدىغان دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ يەر تەلەق دېگەن گەپنىڭ ئۆزى بەشاشە. يەنى بىر يۈز بىلەنكى داۋاملىق كۈلۈپ تۇرىدىغان. داۋاملىق كۈلۈپ تۇرىدىغان ئاش يۈزى بىلەن ئۇچقۇچنىڭكى ئۆزىچۇ بولسىمۇ. سەن بۇنى ھەرىكەت نېمە قىلما، كەمسىتىپ قويما. ياقا، نېمە ئىتى ئۇ يۈزۈمنى مۇنداق قىلىپ كۆرۈشەي دېمەي. كۆرۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداق پىسسىڭ كۈلۈپ، يۈزىمىز چىرايلىق كۆرۈشنىڭكى ئۆزىدىمۇ سەن ھەرگىزچۇ ئۇنى كىچىك كۆرۈپ قالما. دەيدۇ. چۈنكى مانا ئاشۇنداق كۆرسەك، قارشىدىكى مۆمىن بولغان بۇرادىرىمىز بىزنىڭ كۈلگىنىمىزنى كۆرۈپ، ئاندىن كېيىن ئۇ ئادەممۇ كۈلۈپ، خوش بولۇپ، ھە، ما ئادەمنىڭ ئەھۋالى ياخشى ئىكەن، دەپ، ئا ئادەم كۈلۈپ كىرىپ قالىدۇ. كۈلۈپ قالغاندىن كېيىن، مانا خۇشاللىق كىرىپ قالىدۇ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم خوش بولۇپ قالىدۇ. مانا مۇشۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولسىمۇ ھەرگىز سىلەر نېمە قىلماڭلار، ئۇنى ئۇنداق تۆۋەن كۆرۈپ، پەس كۆرۈپچۇ قىلماڭلار دەيدۇ. يەنە ئەبۇ مۇسا ئەشئەرى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ مۇسا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەلا كۇللى مۇسلىمەتىن سەدەقەتۇن. ھەر مۇسۇلماننىڭكى گەدىنىگە ۋاجىپتۇر سەدىقە. مەسىلەن، ئەلانىڭكى، مانا بۇ، نەھۋىي قائىدىسى بولسا ئىستىئلا. ئىستىئلانى دەيمىز، يەنى ئىستىئلا، يەنى گەدەننىڭ ئۈستىدە بار ئۇ دېگەن گەپ بولىدۇ. ئۇسۇل پىقھىنىڭكى قائىدىسى بويىچە ئەلا دەپ كەلسە، قۇرئان ھەدىستە بۇ ۋۇجۇبنى بىلدۈرىدۇ. شۇ ۋۇجۇبنى بىلدۈرگەنلىكى ئۈچۈن بۇ ئەلانىڭكى مۇتەئەللىقى ئۇ يەردە ۋاجىپ دەپ تەقدىر قىلىمىز. يەنى ھەر مۇسۇلماننىڭكى گەدىنىگە ۋاجىپتۇر. پەرزدۇر دېگەن گەپ. سەدىقە قىلىش ۋاجىپ. بۇ سەدىقە قىلىش ۋاجىپتىكى ئۆزى زاكاتتىن تارتىپ، زاكاتتىن باشقا ياخشى ئىشلارنىڭ ھەممىنى قىلىش نېمە ئۇ؟ پەرز دېگەن گەپ بولىدۇ. مانا پەرز دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن دېدىلەر، ئەمدى بۇ ساھابىلەر، ھەم سەدىقە قىلىش ۋاجىپ دېگەندىن كېيىن، ئۇ چاغدا سەدىقىنىڭكى مەنىسى چۈشىنىشتە، ماددىي پۇل بىلەن ياردەم قىلىش دېگەن گەپتە، ئەمدى بۇنى ساھابىلەر چۈشىنىپ، يا رەسۇلۇللا، مانا دېدىلەر ئۇلار، ئەگەر ئۇ سەدىقە قىلىدىغان بىر پۇل ياكى بىر نەرسە، ماددىي بىر نەرسە تاپالمىسا شۇ، دېدى. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنداق بولسا ئۇ ئادەم ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن ئىشلىسۇن. شۇ پۇلۇم يوق دېمەي، سەدىقە قىلالمايمەن دېمەي. ئۇ ئەركەك، تېنى ساغلام، ئەقىل ھوشى جايىدا، ئىش بار. مانا مۇشۇنداق بولغاندا ئىشلىسۇن دەيدۇ. پەليەئمەل دېگەن نېمە؟ ئەمر ۋاجىپ. ئىشلىسۇن دەيدۇ. بىكار تۇرۇشقا بولمايدۇ. ئىشلىسۇن. ئىشلەپ شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۆزىگە مەنپەئەت يەتكۈزسۇن، يەنى ئۆزىگە مەنپەئەتسىزكى، ئۆزى ئۇنىڭدىن پايدا ئالىدۇ، يەنى بالا-ۋاقىلىرى خەقنىڭ ئالدىدا خار بولمايدۇ. مانا ئۆزىنىڭكى كىيىم كىيىدۇ، قورساققا بىر نەرسە يەيدۇ، ئۇ ئۆزى مەنپەئەتلەنسۇن ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن بۇ ئادەم سەدىقە بەرسۇن. ئىشلىسۇن دەيدۇ. مەن يوقتى، مەن قىلالمايمەن سەدىقىنى دېمەي، ئىشلىسۇن. دېگەندىكى دېدىلەر ئۇ ساھابىلەر، ئەگەر قادىر بولالمىسا، ئەمما ئىشلەش قادىر بولالماي، قېرىيكەن ياكى كېسەلكەن ياكى ئايال كىشىكەن، بالا-ۋاقىسى باركەن، ئۇ باقمىسا بولمايدىكەن. مانا ئەگەر ئۇنى قادىر بولالمىسا ياكى قىلالمىسىچۇ ئۇ ئىشنى دەپتۇ. يا كۈچ يەتمىسە ياكى ئۇنى قىلالمىسا دەپتۇ. ياكى ئاغرىق، ياكى مۇشۇنداق كېسەل دەيلى، مۇشۇنداق ئۇششاق بالىلىرى بار. مۇشۇنداق جەھەتتىن ئۇ ئادەم قىلالماپتۇ، كۈچ يەتمەپتۇ. يەنى ئىشلەشكە. ئۇ چاغنىڭ ئۆزى قىلالمىدى ئۇ كىشىلەرنىڭ ئۆزى دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئانداق بولسا ئۇ ئىشنى قىلالمىسا، مانا ئىشلەپ، ئۇ مۇشۇنداق ئۆزىنى بېقىپ، سەدىقە قىلىش ئىشقا كۈچ يەتمىسە ياكى ئۇنى قىلالماپتۇ. قىلالمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلسۇن؟ ياردەم قىلسۇن ئۇ ئادەم ھاجىتىنىڭكى ئىگىسىگە ناھايىتى نېمە ئىدى ئۇ؟ غەمكىن. مۇزتىراپ، مەلھۇپ، لەھپى دەيدۇ. لەھپى دېگەن شۇ ھېلىقى بىر ئادەم ناھايىتى غەمكىن بولۇپ، ئۇنىڭدىكى تىترەپ مۇشۇنداق قىلىپ تۇرغان ئادەم دېگەن گەپ. يەنى بىر ھاجەتنىڭ ئىگىسىگە ئۇ تىترەپ تۇرغان، قانداق قىلسام بولدى، ۋاي مەن مۇشۇنداق يوقىلىپ قالدى ھازىر، دەپ ئاشۇنداق تۇرغان ئادەمگە بۇ كىشىنىڭكى ئۆزى نېمە قىلسۇن؟ ياردەم قىلسۇن. ياردەم قىلسۇن، ئاشۇنداق ماڭالماي تىترەپ ئاشۇنداق تۇرغان بولسا، يولىدا ياكى يېشى چوڭكەن ياكى كېسەلكەن، ئۇ چاغ ئۆزى شۇنىڭغا نېمە قىلسۇن؟ شۇنىڭغا ياردەم قىلسۇن. ۋاي ماڭسىلا دەپ قولىنى تۇتۇپ يەرگە شۇ ئاپىرىپ، ئاشۇنداق شۇ قىلىپ قويسۇن. بۇ مانا ئىسلام دىنىمىزدىكى جەمئىيەتنىڭكى ئەخلاقىچۇ. ئەخلاق، جەمئىيەتنىڭ ئەخلاقى مۇشۇ. قانداقتى دەپ دىكتىگە كاپىرلارغا قاراپ باقىلى. كاپىرلارنىڭكى جەمئىيىتىنىڭكى ئۆزىگە قارىساق، بىر ئادەم ئۆلۈپ كەتسىمۇ، بىر ئادەم ئۇرۇپ نېمە قىلسىمۇ كارى يوق كېتىدۇ يا ئۇلار. ئەمما بىزنىڭكى ئىسلام جەمئىيىتىمىزدە مۇسۇلمانلار بايانىكى ئۆزىدىكى جەمئىيەتتە بۇنداق ئىش ھەرگىزچۇ بولمايدۇ. ياردەم قىلىمىز. بۇ. بۇنى ئەمدى ئۆزىمىز سېلىشتۇرۇپ باقىلى. بىزدىمۇ بار، ئەمما كۇپۇر جەمئىيەتتە يوق. ئەمما ما يەرگە چىقساقچۇ، بولىدۇ شۇنداق بىر ئادەم سوراپ قىلىپ بولغۇچە ھەممە يۈگۈرۈپ كېلىپ، مۇشۇنداق قىلىپ، بۇ ئىسلامىي ئەخلاق. تېگىدىن تارتىپ چۈشەندۈرگەن. دېدىلەر ئۇلار، ئۇ ئىشنى قىلالمىسىچۇ؟ ئەمما ھاجىتى بار ئادەمنىڭكى، ئاشۇنداق تىترەپ يۈرىدىغان بىر ئادەمنىڭكى ئۆزىگە مانا ياردەم قىلىش يوق ئىكەن. يوق بولسا قانداق قىلىدۇ دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فەليەئمۇر بىلخەير. ئۇنداق بولسا بۇ ھەرىكەت قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلالمايدىكەن. ياكى ئاجىز ئۇ ئادەممۇ، ياكى ئىش قىلالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى ئىشقا ئىككىنچى بىر ئادەم بۇيرۇسۇن. ئاي، ئولتۇرۇپ بولسىمۇ ئاغزىنى ئىشقا سېلىپ، ھەرىكەت، بەدەننى ئىشقا سېلىش كۈچى يەتمىسە، ئاغزىنى ئىشقا سېلىپ، ھەي، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار، ئانى قىلىڭلار، مانى قىلىڭلار دەپ، ئۇ ئادەم مانا سۆزلەش، يېزىش، دېيىش، تەشۋىقات قىلىش ئارقىلىق بۇ ئادەم نېمە قىلسۇن؟ بۇيرۇسۇن كىشىلەرنى دەيدۇ. بۇمۇ بىر نېمە ئۇ؟ سەدىقە. ئىشىك تۇرۇشقىچۇ بولمايدۇ. دېگەندىكى دېدىلەر ئۇلار، ئۇنىمۇ قىلالمىسىچۇ؟ ئەمما ياخشى قىلىدىغان، ياخشىلىق بۇيرۇغان ئىشنىمۇ قىلالمايدىكەن ئۇ ئادەم. يا يېزالمايدىكەن، يا دېيەلمەيدىكەن، يا ئۆگىتەلمەيدىكەن، يا بىلدۈرەلمەيدىكەن. ئۇ چاغدا قانداق قىلىدۇ دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، فەليۇمسىك ئەنىششەر. ئەگەر ئۇ ئىشنىمۇ قىلالمىسا ئۇ ئادەم ئۆزىنى، مانا نېمە قىلسۇن؟ يامان ئىشتىن ئۆزىنى تۇتۇۋالسۇن. يامان ئىش، ھارام ئىشتىن، مەكرۇھ بولغان ئىشتىن، يەنى گەپ توشۇش، مانا غەيۋەت، شىكايەت قىلىش، كىشىنىڭ ھەققىنى نېمە قىلىش، كىشىنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلىش ياكى كىشىنىڭكى ئابرۇيىنى تۆكۈش دەيدىغان مۇسۇلمانلارنىڭكى بىرلىك، ئىتتىپاقلىق، ئىناقلىقىنى بۇزىدىغان، مانا ھەر قانداق بۆھتان، قارا چاپلاش دېگەن ئىشتىن ئۆزى نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ تۇتۇۋالسۇن. ئاي، تۇتقانلىقنىڭ ئۆزىمۇ نېمە ئۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ سەدىقە دەيدۇ. مۇنداق ئىسلام دىنىمىز ئەمدى. مانا، مېنىڭكى ھېچقانداق ئىشنى قىلماي ھازىرقى دەۋرنىڭ بولۇپ ھازىر بولۇپ كەتتىغۇ. مانا جايىدا شۇنداق تېلېفوننى ئېچىپلا قىلىپ، ۋاڭ ۋاڭ قىلىپ، خاتامۇ، يالغانمۇ، بۆھتانمۇ گەپ دەۋەرمەي، قالغان ئىشنى قىلمىسىمۇ، ئانى شۈك قىلىپ، ئۇنىڭ چاغنىڭ ئۆزىدە ياخشى ئادەمنىڭ كەينىدىن ئۇنداق گەپ قىلماي، گەپ تاپماي، شۈك تۇرۇشنىڭ ئۆزىمۇ سەدىقە. بۇمۇ سەدىقە دەيدۇ. چۈنكى مانا ئاشۇ ئۆزىنى ۋە كىشىلەرنى ياخشى ئىشتىن ئۆزىنى تۇتتۇرۇۋەپتۇ. يا ئۆزىنى ياخشى، يامان ئىشتىن ئۆزىنى تۇتۇپتۇ، ئاۋۇ يەردە دېگىنىمىزدەك. يا كىشىلەرنى تۇتۇپتۇ. كىشىلەرنى تۇتۇپ، «ھەي، ئۇنداق قىلما» دەپ ئىش قىلىپ، يەنە توسۇشقا ئۇنى ھەرىكەتچۇ قىپتۇ. قىلغان بولسا، مانا بۇ ئىش ئۇ ئادەم ئۈچۈن سەدىقە بولىدۇ. ساۋابچۇ بولىدۇ. ئۇنداق بىكار ئىشچۇ يوق دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇئمىننىڭكى ھەر قانداق ئىشى نېمىكەن؟ ياخشى، ساۋابنىڭ ئۈستىدىچۇ بولىدىكەن. يا ھارامنىڭ ئۈستىدە، يا ياخشى ئىشنىڭ ئۈستىدە. بۇنىڭ تۈرىچۇ ناھايىتى جىق يەنە. ئۇنداق بولغاندىكىن مەن سەدىقە قىلالمايدىكەنمەن، پۇلۇم يوقكەن دېمەي، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، ئۇنى قىلالمىساڭ بۇنى، بۇنى قىلالمىساڭ ئۇنىچۇ قىلىش كېرەك. ئەڭ ئاخىرىدا ئۇنىڭ كۈچى يەتمىسە، سەن مۇسۇلمانلارنىڭكى ئابرۇيىنى تۆكىدىغان، مانا، ھاقارەتلەيدىغان، كەمسىتىدىغان، قارا چاپلايدىغان، مانا مۇشۇنداق تۆۋەن كۆرىدىغان دېگەنلىدەك ئىتتىپاقلىق، بىرلىك، ئىناقلىقنى توسىدىغان. مانا، ئۇنىڭدىن باشقا مۇستەقىللىقتىن ئىبارەت بولغان بۇ ئىشنىڭكى توسقۇنلۇق قىلىدىغان دېگەن ئىشنىڭكى ئۆزىدىن ئۆزى نېمە قىلىدۇ، ئۇ ئادەم زىيانلىق قىلىش، زىيانلىق ئىش ھەرىكەت قىلىش توسۇۋالىدۇ. ئۇنى چۇ قىلمايدۇ. ھە، بوپتۇ، ئۇلار قىپتۇ، مەن قىلمىساممۇ، مەن ئۇنداق قىلماي، مەن دېمەي دەپ سۈكۈتتە تۇرغان بولسا، ھېچ بولمىدىكەن. ئەسلى نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭ ئاۋازى قوشۇپ، ئۇنىڭ ھەرىكىتىگە ھەرىكەت قوشۇپ، پۇل بولسا پۇل بېرىپ، مانا مۇشۇنداق قىلىش كېرەكتى. ئەگەر ئۇ يوق، يوق بولغاندىكىن سۈكۈت تۇرسىچۇ بولىدۇ، ئۇ ئانىڭكى ئاخىرى گەپ، ۋاي ئانداق، مۇنداقچۇ دېمەي. مانا مۇشۇنداق قىلسا سەدىقە بولىدۇ دەيدۇ. مانا ئىسلامىي ئەخلاقچۇ، مانا بۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر بىر ئۇستىخان، ئادەملەردىن بولغان ھەر بىر ئۇستىخان، شۇ ھەر بىر ئۇستىخاننىڭكى ئۈستىگە ۋاجىپتۇر، سەدىقە ۋاجىپ، ھەر كۈندىكى چىقىدۇ ئۇ كۈندە، نېمە؟ قۇياش. مانا كۈن چىققان ھەر كۈندە، مانا شۇ ئادەمنىڭكى ئاش ھەر بىر ئۇستىخىنىغا بىردىن سەدىقە بولۇپچۇ، ۋاجىپ بولۇپچۇ تاڭ ئاتىدۇ. دەيدۇ. ئەمدى سۇلاما دېگەن نېمە؟ سۇلاما دېگەن ئەسلىدە مۇشۇ ئۇششاق، مۇشۇ بارماقنىڭكى ئارىلىقىدىكى مۇشۇ ئۇستىخاننىڭ ئۆزىنى سۇلاما دەيدىكەن. بۇنىڭكى جەمئىسى نېمە؟ سۇلامايات دەپچۇ ئاتىلىدۇ ئەمدى. مانا مۇشۇ ئىنسانلارنىڭكى، مانا مۇشۇنىڭغا ھەر بىر ئەزاغا بىردىن نېمە؟ سەدىقە ۋاجىپ. يەنى ھەر بىر پارچە، مۇشۇ ئۇستىخان. مانا تۆۋەنكى ھەم باشقا دېگەن ھەدىسكە ئاساسەن، ئىنساننىڭكى بەدىنىدىكى ھەر بىر نېمە، ئۇستىخان، ھەر بىر ئىنساننىڭ بەدىنىدە نورمالدا 360 دانە پارچە ئۇستىخان بولىدۇ. بۇ پارچە ئۇستىخان بولىدۇ. مانا مۇشۇ پارچە ئۇستىخاننىڭكى ھەر بىرىگە بىردىن سەدىقە بېرىش ھەر بىر كۈندە. بىر كۈن بىر قېتىم ئەمەس، ھەر كۈنى سەدىقە بېرىش شۇنىڭ قارشىلىقىدا نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمە ئۈچۈن بۇ يەردە ئۇستىخاننى دەيدۇ، باشقا ئەزانى دېمەيدۇ دېسە؟ چۈنكى بۇنى ئەمدى، بىز ئەمدى بۇنى ئەسلىدە ئاناتومىيە ئىلمىنى ئوقۇغان دوختۇرلار بولۇپ قالغان بولسا، ناھايىتى ئوبدان بىلىدۇ. ئىنساننىڭكى بەدىنىنىڭكى مۇشۇنداق ھەر بىر پارچە، ھەر بىر كىچىك پارچە مۇشۇنداق بۆلۈپ، مۇشۇنداق قىلىشتا ئاجايىپ چوڭ ھېكمەت بار. مەسىلەن، ئاددىيسى، ئەگەر بىزنىڭ قولىمىزنى ئاللا تائالا بەدىنىمىزنى مۇشۇنداق پارچە-پارچە، مۇشۇنداق ئۇستىخاندىن تەركىب تاپقان قىلمىغان بولسا، ئۇ چاغدا ياغاچتەك، مۇشۇنداق تۈپتۈز بولغان بولسا، ئۇ چاغدا نېمە بولاتتى؟ مۇنداق ئويلاپ باققىلى. مانا مۇنداق دېگەن ھەرىكەتمۇ قىلالمايتتۇق، كۆزىمىزنى مۇنداقمۇ قىلالمايتتۇق، قولىمىزنى مۇنداقمۇ قىلالمايتتۇق، بىر نەرسە تۇتالماي مۇنداقلا تۇراتتۇق ئەمدى. تۇرساق ئۇ چاغدا بۇ ئىشچۇ بولمايتتى. مانا بىزنىڭكى مۇشۇ ھەرىكەت پائالىيىتىمىزنىڭكى ئاساس قىلىشى مۇشۇ بەدىنىمىزدىكى ئۇستىخانغا نېمە مەركەزلەشكەن. شۇڭا بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مانا قالغان مانا ئەزانى دېمەسلىكى ھەم ئۇ ناھايىتى جىق ھېكمەت بار. بۇنىڭدا مۇشۇ بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئىنسان ئاناتومىيىسىنى، مانا بەدىنىنى پارچىلاپ تەكشۈرۈش ئىلمىنىڭكى ئۆزىدە ئاجايىپ چوڭ ھېكمەت بار. ھەيران قالارلىق. مۇشۇ بەدەننىڭكى ئۆزى مۇشۇ ئۇستىخان. مانا ما ئۇستىخان، ما ئۇستىخان، ما يەردىكى ما ئۇستىخان. بۇ بىر-بىرسىگە چاپلاشقان ئارىلىقتا شۇنداق بىر نەرسە. مانا مۇشۇنداق قىلساق، بىزنىڭ نېمە دېسەك شۇ بويىچە بولۇۋاتىدۇ، مانا قولىمىز ھەرىكەت قىلىپ. ئانداق قىلساق شۇ مۇشۇنداق ھەرىكەت، مۇشۇنداق بولۇۋاتىدۇ، ھەممە ئىشنى شۇ قىلالايمىز. مانا بۇ ئاللا تائالا بىزگە مۇشۇنداق بەرگەن، مۇشۇنداق نېمەتكە ئاساسەن قانداق قىلىشىمىز كېرەك؟ شۈكۈر قىلىشىمىز كېرەك. شۈكۈرسىز قانداق بولىدۇ؟ شۈكۈر دېگەن ئاللا تائالا مۇشۇنداق ئەزانى بېرىپتۇ، مۇشۇنداق بەرگەندىن كېيىن مەن ھەر كۈنى مەن ئىش ھەرىكەت قىلىمەن، ئۆزۈم مەقسەتكە يېتىمەن دېگەندىن كېيىن بىزنىڭكى ئىرادىمىزگە ئاساسەن مۇشۇ قولىمىز، ھەرىكىتىمىز شۇنىڭغا ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن ئاللا مۇشۇنداق قىلىپ بېرىپتۇ دەپ ئۇنىڭ قارشىلىقىغا شۈكۈر قىلىپ، ئۇنى سەدىقە قىلىشىمىز ئۈچۈن ۋاجىپ. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئۆزىنىڭكى بار بىر ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە بىر قانچە ئايەتنىڭكى ئۆزىدە ئۆزۈڭلارغا قاراڭلار. وفي أنفسكم أفلا تبصرون. ۋە شۇنىڭدەك ئۆزۈڭنىڭ ئۆزىگە قاراپ باققىنكى بۇنىڭدا مانا وفي أنفسكم أفلا تبصرون. سېنىڭكى ئاش ئاللانىڭ بار بىر ئىكەنلىكى ئۆزۈڭدە بىر نەچچە مىليونلىغان نېمە بار؟ دەلىل پاكىتى بار. أفلا تبصرون. ئايا سىلەر قارىمامسىلەر، تەتقىق قىلمامسىلەر، تەكشۈرمەمسىلەر دەيدۇ. شۇ ئاللا تائالا بۇنداق دېيىشى شۇ. شۇ سنريهم آياتنا في الآفاق وفي أنفسهم دەپ، ئاللانىڭكى مۇشۇ بار بىر ئىكەنلىكىنى، قۇدرىتى، ئىلمىنىڭكى نەقەدەر مانا زور، كاتتا، يۇقىرى ئىكەنلىكىنى بىلدۈرۈشتە مانا ئۇنىڭكى دەلىلىنى ئاللا قۇرئان ئىككى دەيدۇ. بىرسى ئۆزەڭلىدىكى، يەنە بىرسى ئۆزەڭلى باشقا ئاپاق. مانا بۇ كائىنات، مۇشۇ تەبىئەت دۇنياسىدىكى نەرسە شۇ دەيدۇ. بىز مۇشۇنى كۆرسىتىمىز دەۋاتىدۇ. ئادەتتىكى نەرسە شۇ ئەمەس. شۇڭا ئاللا مۇشۇنداق بىر نېمەتنى بەرگەندىكىن، مانا بەدىنىگە ئۇ ئادەم مۇشۇنداق بىر نېمەتنى بەرگەندىكىن، ھەر بىر پارچە ئۇسقان، بولۇپمۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ ئومۇرتقا ئۇسقان، شۇنداق ھەيكەل شەكلىدىكى ئۇسقان قاراپ باققىلى. بۇ قانداق بولۇپ ئاشتاق قىلىپ قالدى؟ قانداق بولۇپ مۇشۇنداق ھەرىكەت قىلىپ قالدى؟ كىم قىلدى بۇنى؟ خۇداي مۇشۇنداق بېرىپتۇ. بولۇپمۇ بەدەندىكى ئومۇرتقا ئۇسقاننىڭكى مۇشۇنداق نېمىسى قاراپ باققىلى، بىر-بىرسىگە كىرىشكەنلىك، مۇشۇنداق قانداق قىلساق، ئومۇرتقىنىڭ ئۆزى شۇنداق قىلىپ قالسا، ھازىر ھېچقانداق ئادەم مىدىرلىيالمايدۇ، ئاغرىپ كەتتى دەپ. كىچىككىنە بىر نەرسە، مۇنداقلا ئاغرىق بىر نەرسە كىرىشىپلا قالغاندىن كېيىن، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ ۋاي، بەل پىتىق بوپتۇ، ۋاي، بەل نېمە بوپتۇ، چىم بوپتۇ دەپ، مىدىرلىماي، ماڭالماي ياتىدۇ بۇ ئادەم. ئاش بەل پىتىقىنىڭ، ئاش ئومۇرتقىنىڭ، ئاش بىر-بىرسىگە كىرىشتۈرۈشى، ئاش شەكىل قاراپ باقساق، ئۇ ھەر قانداق ئۇستا ئىنژېنېرنىڭ ئۆزى ئۇنداقچۇ قىلىپ بولالمايدۇ. ئاجايىپ نېمە؟ ھېكمەت، ھەيران قالارلىق ئىش شۇ بار. شۇڭا ئىنساننىڭكى ھەر بىر ئەزاسىنىڭ ئۈستىدە ھازىر بىردىن دوختۇرخانا بولۇپ كەتتى. كۆز دوختۇرخانىسى، قۇلاق دوختۇرخانىسى، ئۆپكە دوختۇرخانىسى، بۆرەك دوختۇرخانىسى، مەسىلەن، جىگەر دوختۇرخانىسى، رېماتىزم دوختۇرخانىسى، مېڭە دوختۇرخانىسى دەپ، مانا ھەر بىر دەۋر شۇ بولۇپ كەتتى. بۇرۇن ئۇنداق يوقتى. ھازىر شۇنداق بولۇپ كەتتى. چۈنكى بۇ ئەزانىڭكى ئۆزى ھەر بىرىدە نەچچە مىليون ھېكمەت بار ئادەمنى ھەيران قالدۇرۇۋاتىدۇ. مانا نېمە دەيدۇ ئاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئانداق بولغاندىكىن ھەر بىر ئەزانىڭكى ئۈستىگە ھەر كۈنى ھەر بىر پارچە ئۇستىخاننىڭكى ئۈستىگە بىردىن سەدىقە بېرىشچۇ ۋاجىپ. ئۇنى قىلمىسىڭچۇ بولمايدۇ دەيدۇ. شۇ ئۇنى قىلمىغاندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن؟ ئۇ يېرى ئاغرىيدۇ، بۇ يېرى ئاغرىيدۇ، كېسەل بولىدۇ، مۇشتاق بولىدۇ. ئەمدى ئۇنداق دېسەك، ھەممىسى ئۇنداق بولمايدۇ، يۇقىرىقى ھەدىستە دېگەندەك، ھەم سىناق يۈزىدىمۇ بولۇپ قالىدۇ، ھەم ياخشى ئادەممۇ بولۇپ قالىدۇ بۇ. ئۆزىگە داۋاملىق ئاللا تائالا ئۆزىگە ئىلتىجا قىلىپ، مۇشۇنداق نېمە قىلسۇن، مېنى تۆۋە ئىستىغپار ئېيتىپ، پاكىز بولسۇن دەپمۇ قىلىدۇ. دەپ ئاندىن كېيىن ئۇ سەدىقە ئۇ دەيدۇ. سەدىقە دېسە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، يەئدىلۇ بەينە ئىسنەينى سەدەقەتۇن. ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا ئادىللىق قىلىدۇ، ئۇ سەدىقىدۇر. ئەسلىدە يەئدىلۇ دېگەن ئەي يەئدىلۇ، ئەن بۇ يەردە مەھزۇپ. ئەي يەئدىلۇ بولغاندىكى بۇ مۇبتىدا. سەدەقەتۇن ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ خەبىرى بولغان بولىدۇ. ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا ئادىل قىلىش. يەنى ئەل ئەدلى دەيدۇ. ئەننىڭ ئۆزى مۇزارىنى مەسدەرگە ئايلاندۇرۇۋاتىدۇ. يەنى ئەدل، يەنى ئەدلۇن دېگەن مەنىدە. ئاندىن ئۇ ئىككى ئادەمنىڭ ئوتتۇرىسىدا تالاش تارتىش بولۇپ كەپتۇ. ئۇرۇش تالاش بولۇپ كەپتۇ. ئۇرۇش تالاش بولۇپ قالغان بولسا، بۇنى ئارىشتا ئۇ ئادەم قانداق قىپتۇ؟ توغرا ئارىپتۇ. لىللا تۇرۇپتۇ. مانا مۇشۇنداق قىلىپ قويسا، بۇمۇ نېمە ئۇ؟ سەدىقە. بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن، مانا ياردەم بېرىدۇ بىر ئادەم، يەنە بىر ئادەمنىڭكى، مانا ياردەم بېرىدۇ ئۇ ئادەم بىر ئادەمگە، شۇ ئادەمنىڭكى چارە، مانا ئۇلاققا ياردەم بېرىدۇ. ئۇلاققا ياردەم بېرىپ قانداق قىلىدۇ؟ يەنى ئۇلىغى باركەن ئۇ ئادەمنىڭكى، ئۇ ئادەم شۇ ئۇلىغى بار ئادەمگە ياردەم قىلىدىكى، يەنە بىر ئادەم قانداق قىلىدۇ دېسە، كۆتۈرۈپ قويىدۇ بۇ ئادەم. ئاشۇ ئۇلىغى بار ئادەمنى شۇ ئۇلاقنىڭ ئۈستىگە مۇنداق مىندۈرۈپ قويىدۇ. ياكى شۇ ئۇلاقنىڭكى ئۈستىگە، داپپا دېگەن ئۇلاق دېسەك بولىدۇ ئەمدى، مەيلى تۆگە بولسۇن، مەيلى كالا بولسۇن، مەيلى ئات بولسۇن. مانا، ياكى شۇ ئۇلاقنىڭكى ئۈستىگە ئۆزىنىڭكى ھېلىقى ئادەمنىڭ ماتاسىنى نېمە قىلىپ قويىدۇ؟ كۆتۈرۈپ قويىدۇ. يەنى ئارتىشىپ بېرىدۇ. ئۇ نېمىدۇر ئۇ؟ ئۇ بىر سەدىقىدۇر. مۇشۇنچىلىك دەيدۇ. مانا قالغىنى ئۆزىمىز ئويلاپ بۇنى قىلساقچۇ بولىدۇ. ۋە ۋەل كەلىمەتۇ تەييىبەتۇ. ۋە شۇنىڭدەك ياخشى كەلىمىنىڭكى ئۆزىمۇ ئۇ نېمە ئۇ؟ سەدىقە دەيدۇ. ياخشى سۆز. مانا بۇ ياخشى سۆز ئاجايىپ مۇھىم ئىسلام دىنىمىزدا. ۋە مېنىڭ ئاغزىم بار دەۋەرمىگە ئەمەس، سۆزنىڭكى ئۆزى ناھايىتى ياخشى قىلىش، ئىككىنچى بىر ئادەمنىڭكى قەلبىنى مايىل قىلىدىغان، قەلبىنى ئېزىدىغان، قەلبىنى شۇنداق خۇشال قىلىدىغان، ئۆزىگە مايىل قىلىدىغان، خۇشال كىرگۈزىدىغان گەپنىڭكى ئۆزىچۇ، بۇ نېمە ئۇ؟ ياخشى كەلىمە. مەسىلەن، ئەر-ئايال ئوتتۇرىسىدا، ۋاي، ئايال دېسۇن، ئېرىم مۇنداقكەن، ۋاي، ياخشىكەن، سىلى ياخشى كۆرىمەن، ۋاي، سىلى بەك يىگىت، سىلى دېگەن بەك كۈچلۈك دېسۇن. ئاياللار، ئەرلەر قوپۇپ، ئايالىنى، ۋاي، مەن سېنى ياخشى كۆرىمەن، بەك چىرايلىق، ھېچقانداق نەرسىگە توغرا كەلمەيمەن دېيىشىپ، مۇشۇنداق قىلسىمۇ، بۇ نېمە ئۇ؟ سەدىقە. چۈنكى ھەر ئىككىلى بىر-بىرسىگە نېمە بولىدۇ؟ ئەڭ ئاددىيسى. بىر-بىرسىگە خۇشاللىق كىرىدۇ. ۋاي، مېنىڭ ئېرىم مېنى ياخشى كۆرىدىكەن، مۇنداق دەڭلاۋاتىدۇ دەپ خۇشال بولۇپ، ئەمۇ تېخىمۇ ھاياجانلىنىپ، ئەنىڭ يۈزىنى كۈچ كىرىپ، خۇشال يۈزىدە. ئايالى مۇشۇنداق دېگەندىكىن دەپ. مانا مۇشۇنداق بولۇپ، ئۇنىڭ باشقا بالىلىرى، ئۇنىڭ باشقا ئاتا-ئانىلىرى، ئۇنىڭ باشقا قولۇم-قوشنىلىرىغا مانا مۇشۇنداق گەپنى قىلىش ئارقىلىق، ئەسلى بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بۇ گەپ-سۆزگە ھەرىكەت، ئەخلاق ئەسلى بىزدە ئىدى. بىزچۇ؟ گەپ-سۆز ھازىر بۇنىڭدىن ھالقىپ قانداق بولدى ھازىر؟ مۇسۇلمانلار قىلمايدىغان كۆپ سۆزلەرنى قىلىپ، بۇنىڭكى چىرايلىق گەپ-سۆز، گۈزەل گەپ-سۆز، گۈزەل، مانا، ئوبدان، خوش قىلغان گەپنىڭ ھەممىسى كاپىرلار قىلىپ كەتتى. كىنو، تېلېۋىزور قاراپ باققان مۇشۇ جەمئىيەتتە. ئاي، ئەر-ئايال بېسىقىپ، ۋاي شېكىرىم، بۇنداق دېسە، بىز ھەيران قېلىپ، بۇنداق قىلىپ كېتىمىز. ئەمما بىز دېيىش كېرەك ئۇنى. بىز قىلمايمىزكى ئۇنى. نېمە ئۈچۈن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دەپتۇ. مانا قىلىڭلار دېگەن گەپ، ما يەردە سەدىقە دېگەن سەدىقە مۇشۇ. چىرايلىق گەپ قىلىڭلار ئەر-ئايال، بىر-بىرسىنىڭ كۆڭلىنى خوش قىلىدىغان، تېخىمۇ نېمە قىلىدىغان، مۇشۇنداق گەپنى بالا-ۋاقا، ئاتا-ئانىڭ مۇشۇنداق قىلىڭلار، ئۆز ئوتتۇرىڭ مۇشۇنداق قىلىڭلار دېگەن بۇيرۇق بۇ. بۇ بۇيرۇقنى بىز قىلمىدۇق. مەن مۇسۇلمان دەپ، مەن مۇجاھىد يا بىر ئىشنى دەپ چىقىۋاتقان گەپكە قارىساق ھەيران قالارلىق. مۇسۇلماننىڭ ئاغزىدىن گەپ چىقمايدۇ ئۇنچىلىك. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، ھەر قانداق بىر قەدەمكى مانا، چامدايدۇ بۇ ئادەم بۇ قەدەمنى نامازغا. يەنى مەسچىتتە ناماز ئوقۇيمەن پەرز نامازنى دەپ، بۇ ئادەم مەسچىتكە نېمە قىپتۇ؟ چىقىپ مېڭىپتۇ. مانا ھەر بىر قەدىمى، مەسىلەن، 100 قەدەم بولسا، 100 تال سەدىقە بولغان بولىدۇ. 1000 قەدەم چامدىغان بولسا، ئاشۇ بېرىپ كىرىش ئارىلىقىدا 1000 ساۋاب بولغان بولىدۇ. مانا ھەر بىرسى ئۇمۇ نېمە ئۇ؟ سەدىقە. ۋە يوق قىلىدۇ ئۇ ئادەم ئەزىيەتنى يولدىن. يەنى يولدىن ئاشۇ بىر ئەزىيەت، ئىنسانلارغا زەرەر قىلىدىغان بىر نەرسە باركەن. مەيلى ئۇ قانداق بىر نەرسە بولسۇن، يا ئويمات باركەن، ياكى بىر تىكەن باركەن دەيلى، ياكى بىر توسالغۇ باركەن. ئۇنىچۇ يوق قىلىۋېتىپتۇ، ياكى يولنى توسۇۋەپتۇ بىر ئادەم. خەقلەر ماڭىدىغان يېرىنىڭكى ئىشى ئومۇمنىڭكى مۈلكى بولغاندىكىن، بىر نەرسە ساتىمەن دەپتۇ، ياكى بىر نەرسە قويىمەن دەپتۇ، بىر نەرسە قىلىپ ئۇنداق ماشىنا ئاشۇنداق تۇرۇۋەپتۇ. تۇرۇۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ھەي، ما يەردە توختاتما ماشىناڭنى، مەسىلەن، ھازىرقى دەۋردە دەيلى. ما يەردىچۇ بولمايدۇ، ما خەق ماڭىدىغان يەر دەپ، مانا ئۇ ئادەمنىڭكى توختىتىۋالغان ماشىنىسىنى يا تىجارەت قىلماي پۇل تاپىمەن دەپ قىلىۋالغان ئاشۇ نەرسىنى ئاپىرىپ، ئانى باشقا يەردە قىل دەپ، ئاشۇنداق قىپتۇ. مانا بۇمۇ ئۇمۇ نېمە؟ سەدىقە. مانا بۇ يول مۇسۇلمانلارنىڭ ئومۇمىي ھەققى. ئانا ئۇنىڭدىكى بۇ يولغا بىر ئادەمنىڭ بېرىپ كېلىشىنىڭكى ئۆزىنى توسقۇنلۇق قىلىش، ماشىنا قويۇۋېلىش، مەسىلەن، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە. مانا ئۇ يەرگە بىر نەرسە ساتىمەن دەپ خەقنى توسۇپ مۇنداق قىلىۋېلىش. ياكى ئۇ يەرگە مانا ئۆينىڭكى نېمىسىنى كىرگۈزۈۋېلىش، مەسىلەن، يولنىڭكى ھەققىنى تارتىۋېلىپ. مانا مۇنداق قىلىشنىڭكى ئۆزى ئىسلام دىنى چوڭ نېمە ئۇ؟ گۇناھ. مانا شۇ نەرسىنى يوق قىلىمەن دەپ قىلسا، ئۇ نېمە؟ سەدىقە بولىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ نەرسىنىڭ ھەممىسى سەدىقە بولىدۇ، سىز مۇشۇ ئىشنى قىلىڭ. شۇنىڭ بىلەن سىزگە ئاللا تائالا بەرگەن ئاشۇ 360 سۆڭەكنىڭكى ئۆزىگە شۈكرانىسى شۇ بولىدۇ، دېدى دەيدۇ. يەنە ئائىشەمدىن رىۋايەت قىلىندى، دېدى ئائىشەم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا يارىتىلدى ھەر ئىنساننى بەنى ئادەمدىن بولغان، ئادەم بەلىلىرىدىن بولغان ھەر ئىنساننى يارىتىلدى 360 سۆڭەككە بانائەن. مەپسەل دەيدۇ، مەپسەل دېگەن نېمە؟ مانا مانىڭ ئارىلىقى ئايرىلىپ تۇرغان. مانا ھەر بىر ئايرىلىپ تۇرغان. ھەر بىر ئۈجە دەيمىزغۇ. مانا ھەر بىر مۇشۇ ئايرىلىپ تۇرغان ئاشۇ ئۈجىنىڭكى ئۈجىلىك قىلىپ، يەنى 360 پارچە سۆڭەك قىلىپ مۇشۇنداق نېمە قىلىندى؟ مۇشۇنداقچۇ ياراتتى ئاللا تائالا دەيدۇ. مانا مۇشۇنداق ياراتتى. ئانداق بولغاندىكىن بۇ ئاللانىڭكى بۇ بەرگەننىڭ ئۆزى ئاۋاياتى دېگىنىمىزدەك چوڭ بىر نېمەت. مانا ئاشۇنداق پارچە قىلماي، ئاللا ئەسلى مۇشۇ پارچە قىلغاندەك، ئەسلى پۈتۈن قىلسا ئاسان ئەسلى ھەر قانداق ئىشنى. پارچىلاپ قىلغاندىن بىر نەرسىنى ياساشتا چوڭ قىلىپ، يوغان قىلىپ شۇنداق قىلغانلىق قىلىپ قويساق، ئۇ ئاسان بولىدۇ. ئەمما بۇنى پارچىلاپ، مۇشۇنداق بىر بىر تۇتۇشتۇرۇپ قىلسا، ئۇنىڭ ناھايىتى جىق ئىش كېتىدۇ. بۇ تەس. شۇڭا ئۇنداق قىلماي ئاللا ئاشۇنداق 360 پارچە قىلىپ، مەسىلەن، 60 پارچە قىلسا بولىدۇ ئاللا. ياكى 200 پارچە قىلسا بولىدۇ، ئەمما 360 پارچىدىن ئىبارەت بولغان، ھەممە ئىشقا لايىق بولغان بەدىنى ماسلىشىدىغان ئاشتاق نېمە دېسە مۇشۇنداق ئاشۇ ھەرىكەت قىلىپ، مانا ئېگىلىپ تۇرىدىغان مۇشۇنداق قىلىشچۇ قىلىپ ياراتقان. ئەمدى بۇنىڭغا بىنائەن ئۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئاللاغا شۈكۈرچۇ قىلىشىمىز كېرەك. شۈكۈر قىلغاندىن كېيىن ئەمدى قانداق بولىدۇ دېسە، بىر ئادەم تەكبىر ئېيتىپتۇ، ئۇ كىشى ئاللاغا. ئاللاھۇ ئەكبەر دەپتۇ، بىر ئېغىز. ياكى ئاللاغا نېمە قىپتۇ؟ ھەمد ئېيتىپتۇ. ۋە ئاللاغا نېمە دەپ؟ لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دەپتۇ. ۋە ئاللاغا تەسبىھ ئېيتىپ، سۇبھاناللا دەپتۇ. ۋە ئاللاغا ئىستىغپار ئېيتىپتۇ، ئەستەغپىرۇللا دەپتۇ. ۋە يەنە بىر تەرەپ قىپتۇ ئۇ ئادەم، يولدا ئىنسانلارنىڭكى يولى دەيدۇ. كىشىلەرنىڭ يولى، يول ئىنسان دېدى ئاللا مەھسۇپ. ئىنساننىڭ يولى، كىشىلەرنىڭ، بىر ئادەمنىڭ ئەمەس. كىشىلەرنىڭكى يولىدىن بىر تاشنى بىر تەرەپ قىلىۋېتىپتۇ. تاش بولۇپ كەتكەن، ئۇ تاش مۇنداق ئېۋېتىپتۇ. توسالغۇ بىر نەرسە، يا ماشىنا بىر نەرسە ئېۋېتىپتۇ. ياكى بىر تىكەننى، ياكى بىر ئۇسقاننى. ئاشۇ باركەن، مانا بۇ ئادەمنىڭ يەرگە ئۆتۈپ قالسا، يا تىكەن كىرىپ كېتىدۇ، يا ئۇسقانغا پۇتلىشىپ كېتىدۇ. يا تاش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ توسقۇنلۇق قىلىدۇ دەپ ئۇنىچۇ ئېۋېتىپتۇ. ياكى مەرۇپ بولغان بىر ئىشقىچۇ بۇيرۇپتۇ. مەرۇپ بولغان بىر ئىش. يەنى ئىسلام دىنىمىزدا مانا بۇ قىلسىڭىز بولىدۇ دەپ تەلىمات بەرگەن ئىشلارنىڭ ھەممىسى مەرۇپ ئىش بولغان بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە پەرز بولغان، ۋاجىپ بولغان، سۈننەت بولغان، مۇستەھەب بولغان ئىشنىڭ ھەممىسىچۇ بار. مانا مۇشۇنىچۇ، ئۇنىڭغىچۇ بۇيرۇپتۇ ئىككىنچى بىر ئادەمنى ياكى مۇنكەر ئىشتىن توسۇپتۇ. ئىسلام دىنى تونۇمايدىغان، ھارام، مەكرۇھ دەۋاتقان. مانا مۇشۇ ئىشتىن نېمە قىپتۇ؟ ئىككىنچى بىر ئادەم توسۇپتۇ. مانا توسۇپتۇ، بۇ ئىشلارنىڭ ئۆزى شۇ 360نىڭكى مىقدارىدا بوپتۇ. مىقدارى بولسا، مانا 360 پارچىگە، مۇشۇ ئىشلارنىڭ ئومۇمىسى 360 پارچىگە توغرا كېپتۇ. ياكى بولمايدۇ، 360 پارچىنىڭكى ھەر بىر پارچىگە ئاش قىلغان ئىشى شۇنىڭغىچۇ باراۋەر كېپتۇ دېگەن گەپ. مانا مۇشۇنداق بولغان بولسا، جەزمەن ئۇ ئادەم، مانا ماڭغان بولىدۇ ئۇ ئادەم شۇ كۈنى، ۋاھالۇكى جەزمەن يىراقلاشقان بولىدۇ ئۇ ئادەم، يىراققان بولىدۇ ئۇ ئادەم ئۆزىنى دوزاختىن. دوزاختىن يىراق قىلىپ، دوزاخقا كىرمەيدىغان ئاشۇنداق كۈن قىلىپ، بۇ ئادەم شۇ كۈنى كەچكىچە مۇشۇنداق مانا ماڭغانچۇ بولىدۇ. ئەگەر ئۇنداق قىلمىسىچۇ، دوزاخقا يېقىنلاشقان بولۇپ قالىدۇ دەيدۇ. چۈنكى ما ئادەمنىڭكى ئۆزى ئاللا تائالا مۇشۇنداق سۆڭەكنى بېرىپ قىلغانلىققا ئۇ ئادەم نېمە قىلمىدى؟ شۈكۈر قىلمىدى. شۈكۈر قىلمىسا نېمە بولىدۇ؟ كۇپۇر بولىدۇ. ئەگەر شۈكۈر قىلىپ قالسا، ئاللا تېخىمۇ ئۇنىڭغا نېمەتنى زىيادە قىلىپ شۇ بېرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن، مانا ئىسلام دىنىمىزدا مۇشۇنداق ئەخلاق، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ. بۇ مۇسۇلمان مۇشۇنداق بولۇشى كېرەك ئەسلى. ھازىر قانداق بولىدۇ؟ مۇسۇلمان مۇسۇلماننى كۆرسە، ئىتتەك، ئاشۇ، قانداق، ئاشۇنداق، ئىتتەك يولۋاستەك بىر-بىرسىنى ئېتىشىپ، ھاقارەتلىشىپ مۇشۇنداق بولىدۇ. بۇ مۇسۇلماننىڭ ئەخلاقىمۇ بۇ؟ دېمىغان گەپ قالمايدۇ. ئەمما كاپىر كەلسىچۇ، شۈك تولۇپ، كاپىر كېلىپ شۇنداق قىلىپ قويغان بولسا، ئاشۇ خوش بولۇشۇپ، ئاشۇ نېمە قىلىشىپ، ۋاي دەپ، ئاشۇنداق بىچارە مۇسۇلمانلارنى ھاقارەتلەپ كەمسىتىپ، مۇشۇنداق قىلىدۇ. بۇ ئەخلاق ئاستىن ئۈستۈنچە بولۇپ كەتتى ھازىر. بۇ مۇسۇلماننىڭ ئەخلاقىغا لايىقچۇ ئەمەس. يەنە ئەبى زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبى زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ھەر قانداق بىر تەسبىھ ئۈچۈن باردۇر بىر نېمە بار؟ سەدىقە بار. يەنى سەدىقىنىڭ نېمىسى بار؟ ساۋابى بار. سەدىقە بار دېگەن گەپ، يەنى ھەر بىر تەسبىھ ئېيتسىڭىز، بىر قاتار سۇبھاناللا يا ئەلھەمدۇلىللا دەپ بىر تەسبىھ ئېيتىپسىز. سۇبھاناللا دەپ، شۇنىڭكى قارشىلىقىدا باردۇر نېمە بار؟ سەدىقىنىڭكى ساۋابى بار. يەنى سەدىقە بار دېگەن گەپ، سەدىقىنىڭچۇ ساۋابىچۇ بار. ھەر قانداق تەكبىر بىر سەدىقىدۇر. سەدىقە نېمە بولدى؟ ساۋاب بولدى. يەنى ھەر بىر تەكبىر ئېيتسىڭىز سەدىقە بولىدۇ. ۋە يەنە ھەر قانداق بىر ھەمد، ئەلھەمدۇلىللا دېسىڭىز، ئۇ نېمىدۇر؟ ئۇنىڭدا بىر سەدىقە باردۇر. ھەر قانداق بىر تەھلىلدە، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دەپسىز. مانا ھەر بىر تەھلىل، يەنى سۇبھاناللا، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللا دېيىش، ئۇ بىر سەدىقىدۇر. شۇنىڭدەك مەرۇپ ئىشقا بۇيرۇش، ئۇ بىر سەدىقىدۇر. مەسىلەن، بالا-ۋاقىلىرىنى ياكى ئايالىنى يا قولۇم-قوشنىلىرىنى، تۇغقانلىرىنى ئاپىرىپ، ۋاي، مانا قىلماڭلار، بۇ بولمايدۇ دېيىش ئەڭ تۆۋەن مۇشۇ ئەمدى. مانا مۇشۇنداق دېيىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ سەدىقە. شۇنىڭدەك، مانا مۇنكەردىن توسۇشنىڭ ئۆزىمۇ نېمە ئۇ؟ بىر سەدىقە. ھەي، مانا قىلماڭلار، ئانى قىلىڭلار دېگەن ھەممىسى سەدىقە. شۇنىڭدەك يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، شۇنىڭدەك سىلىنىڭكى بىرىڭنىڭكى جىنسىي ئەزاسىدا باردۇر سەدىقىنىڭ ساۋابى بار، دېدى. سىلىنىڭكى بىرىڭنىڭكى مۇشۇ جىنسىي ئەزاسى، بۇزى دېگەن، ئەسلىدە جىنسىي ئەزانىڭ ئۆزىنى، ئەر بولسۇن، ئايال بولسۇن، ھەممىنىچۇ ئاشۇ بۇزى دەيدۇ. مانا بۇ سىلىنىڭكى بىرىڭنىڭكى ئاشۇ جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزىنىڭكى ھالال ئايالى بىلەن كېلىشتە، ئاشۇنداق ئىش ئۆتكۈزۈشنىڭكى ئۆزىدىمۇ ئۇ ساۋاب بولىدۇ ئىشتا، دېدى. سەدىقە بولىدۇ دېگەن ساۋاب، سەدىقىنىڭ ساۋابى بولىدۇ، دېدى. دېگەندىكى ساھابىلەر دېدىكى ساھابىلەر، يا رەسۇلاللا، ئايا، بىزنىڭكى بىرىمىز ئۆزىنىڭ شەھۋىتىگە كېلىدۇ. يەنى ئۆزۈم كۆڭلىنى خوش قىلىمەن دەپ، ئەر ئايالغا، ئايال ئەرگە كېلىدۇ. ۋە بولامدۇ شۇ بىرىمىز ئۈچۈن شۇ شەھۋەتتە ساۋاب بولامدا؟ بۇ ئۆزىنى دەپ قىلسا ئۇ ئادەم، كۆڭلۈمنى خوش قىلىمەن، لەززەت ئالىمەن دەپ مۇشۇنداق قىلىۋاتسا، دېسە، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەرەئەيتۇم، خەۋەر بېرىپ بېقىڭلار، دەپ بېقىڭلار يەنى. ئەگەر بۇ ئادەم ئاشۇ بۇزىسىنىڭكى ئۆزىنى بىر ھارامدا قويغان بولسا، يەنى جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزىنى، مانا ئۆزىنىڭكى ھالال خوتۇنى بولمىغان باشقا بىر ھارام خوتۇننىڭكى ئۆزىگە ياكى ھارام ئەر كىشىنىڭ قېشىغا بېرىپ ئاشۇ قويۇپتۇ. يەنى ئاشۇ ئىشنى شۇ قىلغان بولسا، ئايا، مانا بولامتى ئۇ ئادەمگە شۇ ئىشتا گۇناھ بولامتى؟ ھە، ئانداق گۇناھ بولامدا؟ ئۇنداق بولغان بولسا، ئانداق بولغاندىن كېيىن شۇنىڭغا ئوخشاش قاچانكى قويسا بۇ ئادەم شۇ ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى ھالالدا قويۇپتۇ. يەنى جىنسىي ئەزاسىنى بۇسى ئەمەس، ھالالدا قويۇپتۇ دېگەن گەپ، پى دېگەن زەرپىيەت. شۇ جىنسىي ئەزاسىنىڭكى ئۆزىنى، يەنى ئىچىنى ئاشۇ ھالالدا قويۇپتۇكى، شۇ ئىشنى قىپتۇ دېگەن گەپ. يەنى ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۈچۈن ئەجىر بولىدۇ، ساۋاب بولىدۇ، دېدى دەيدۇ. ساۋابنىڭ ئۆزى، مانا يۇقىرىقى ئاش بولغاندەك، مانا مۇشۇ ئەر-ئايال ئىككىسىدىكى ئوتتۇرىدىكى مۇناسىۋەت، مانا ئاشۇ قانداق قىپتۇ، مۇشۇ ئۆزىمىزنى، مانا نېمە قىلىمىز، ئۆزىمىزنى مۇشۇنداق ئىپپەت، يەنى بىر-بىرىمىزگە قالاپ قالىدىغان. چۈنكى ئەر-ئايال بالاغەت يەتكەندىن كېيىن جەزمەن ئىككىسىنىڭكى تەرىپىدە مۇشۇنداق ئاشۇ شەھۋەت ئادا قىلمىسىچۇ بولمايدۇ. ئادا قىلمىسا بولمىغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككىسى مۇشۇنداق بىر ئىشىم، ئايالى قوپۇپ، ئېرىم باشقا يەرگە قاراپ قالمىسۇن. ئەر قوپۇپ، ما ئايالىم باشقا يەرگە قاراپ قالمىسۇن. مەن بۇنى قارىماسلىققا ھەر ئىككىسى مەن بۇنى ئىپپەت قىلاي. شۇنىڭ بىلەن نەپسىنى قاندۇراي دەپ، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. مۇشۇنداقچۇ قىلغان بولسا، بۇنىڭدىن نېمە بولغان بولىدۇ يەنە؟ ساۋابچۇ بولغان بولىدۇ. تېخى ئۆزى لەززەت ئالغاندىن باشقا، مانا لەززەت، شەھۋەت ئالغاندىن باشقا بىر-بىرسىدىن تېخى ساۋاب بولىدىغان گەپ تېخى. ئەسلىدە، مانا لەززەت ئېلىش، ئاللانىڭكى بەرگەن بۇ بىر نېمەتتىن ھۇزۇرلىنىش، ئۇنىڭدىن باشقا نەسىل قالدۇرۇش. مانا مۇشۇنىڭدىن باشقا تېخى ئاللا مانا مۇشۇنداق قىلدى ما بەندەم دەپ تېخى ساۋاب بېرىدىغان گەپ ئۇنىڭدا. بۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن قانداق دەيدۇ؟ ھەر ئىككىلىسى بىر-بىرسىنىڭ ئۈستىدە بۇ تەرەپتىن مەسئۇل. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر قوپۇپ، ياقا، كارىم يوق دېمەستىن، ئايالنى ئىپپەتلىك قىلىش. يەنى ئىككىنچى بىر تەرەپ قاراپ قىلماي، نەپسىنى رەسمىي تىنجىتىش، ئۇ ئەرنىڭ گەدىگە ۋاجىپ. شۇنىڭدەك ئايالنىڭمۇ ئەرنىڭكى ئاشۇنداق يەنە بىر ئايالغا قاراپ قالمىسۇن، كوچىغا قاراپ قالمىسۇن دېگەنلىدەك، مانا ئاشۇنداق قىلىش ھەم شۇنىچۇ ئايالنىڭ ئۆزى، ئۆزى توغرىلاپ، ئۆزى شۇ ئىشنى مانا ھازىرلاپ، مانا قىلالمىغۇدەك ئاشۇ ئەرنىڭكى ئۆزىنىڭكى نەپسىدىن قاندۇرالىغۇدەك مۇنداق بىر ھەرىكەت قىلىپ، مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى ئۇ نېمە ئۇ؟ ساۋاب ئەنە. مۇنداقچۇ قىلىش كېرەك. ئىسلام دىنىمىز مۇشۇنداق ئەمدى. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نىئمەس سەدەقەتۇل لىقھەتۇل سەپىييۇ مىنھەتەن. ئەجەبمۇ ياخشى بىر سەدىقىكى، مانا، سېغىلىدىغان تۆگە. كى ئۇ نېمە ئىدى؟ سەپىي ئىدى. يەنى سۈتىچۇ چىقىپ تۇرىدىغان، سەپىي دېگەن سۈتى شۇنداق چىقىپ تۇرىدىغان، سېغىلىپ تۇرىدىغان، مانا مۇشۇ تۆگىنىڭكى ئۆزى، مانا مىنھە جەھەتتە. يەنى ئاتا، ھەدىيە جەھەتتە ئەڭ ياخشى نېمە بولغان بولىدۇ؟ سوۋغا، مانا نېمە بولسا سەدىقە بولغان بولىدۇ دەيدۇ. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەرەبلەرنىڭكى شۇ ئادىتى، مۇشۇ تۆگىنىڭكى سۈتى ھەم سۇ، ھەم يېمەك، ئىچمەك، تاماقنىڭ ئورنىدا بولاتتى. شۇڭا ئۇلار بىر تۆگىسى بولسا بولدى، يېمەك ئىچمەك بولمىسا ئايلاپ، ئايلاپ قوناق ئۇنى، بۇغداي ئۇنى يېمىسىمۇ، شۇنى ھايات كۆچۈرۈپ كېتەتتى بۇلار. شۇڭا بۇ دېگىنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ. ۋە شۇنىڭدەك بىر قويكى ئۇ نېمە ئىدى؟ سەپىي. يەنى سۈتى داۋاملىق چىقىپ تۇرىدىغان. مانا مۇشۇنداق قوينىڭكى ئۆزىمۇ مىنھە جەھەتتە، مىنھە دېگەن نېمە؟ مەنەھە دېگەن بەردى. يەنى ھەدىيە قىلىپ بېرىش جەھەتتە بۇ ئەڭ ياخشى نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. شۇنداق تۆگىسىنىڭكى ئۆزىنى بىر ئادەمگە قىپتۇ، بوپتۇ، مانا مېنىڭ تۆگەم بار، مانا مېنىڭ قويۇم بار، ئانداق بولغان ئوبدان سۈت چىقىدۇ، ئانداق بولغان سىلەر مانا بىر مەزگىل سۈتنى سېغىپ، سىلەر ئىچىۋېلىڭلار دەپ بېرىپتۇ. مانا ئەڭ ياخشى سەدىقىچۇ بولىدۇ. كېيىن مانا قانداق قىلىدۇ ئادەم؟ مانا ئەتىگەندە ماڭىدۇ بۇ ئادەم، بۇ ھېلىقى تۆگە بىر قاچا سۈتنى ۋە كەچقۇرۇندا ماڭىدۇ بۇ تۆگە بىلەن قوي، يەنە بىر قاچا سۈتنىچۇ ئېلىپ كېلىدۇ. يەنى ئەتىسى ئاخشىمى داۋاملىق سۈت چىقىپ تۇرىدىغان قوي كالىدا، مانا قوي بىلەن تۆگىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق نەرسە سەدىقە بېرىشنىڭ ئۆزى بەك نېمە ئۇ؟ ياخشى دەيدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق بىر مۇسۇلماندىنكى تىكىدۇ ئۇ مۇسۇلمان بىر كۆچەتنى. غەرەزە يەغرىسۇ دەيدۇ، كۆچەت تىككەنلىكنىڭ ئۆزىنى غەرز، يەنى كۆچەت دەيلى. ياكى تېرىيدۇ ئۇ ئادەم بىر زىرائەتنى. يا كۆچەت تىكىپتۇ، يا زىرائەت قىپتۇ، تېرىپتۇ بۇ دېھقان. ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن بىر ئىنسان يەپتۇ. يا ئۇچارلىق يەپتۇ، يا ھايۋانات يەپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بىر مۇسۇلمان بىر ئادەم يوق. ئەگەر مۇشۇنداق تېرىپ، مۇشۇنداق زىرائەت قىلىپ، تىكىپ، مۇشۇنداق قىلىپ ئۇنىڭدىن ئىنسان يا ھايۋان ياكى ئۇچارلىق ئاشۇنداق يېگەن بولسا، بۇنىڭدىن قانداق بولىدۇ؟ ئۇ ئادەم ئۈچۈن، مانا شۇ كىشى ئۈچۈن ئاشۇ نېمە بولىدۇ؟ سەدىقە بولىدۇ. نېمە بولىدۇ؟ سەدىقىچۇ بولىدۇ. ئۇنىڭغا ساۋابچۇ بولىدۇ، دېدى. مەسىلەن، كۆچەت تىكىپ قويۇپتۇ. مېۋىلىك كۆچەتنىڭكى ئۆزىنى ياكى مېۋىسىز، ئۇنىڭدىن ئىنسان پايدىلىنىپتۇ. يا سايىسىدىن ياكى مېۋىسى بولغان بولسا مېۋىدىن بىر ئادەم يەپ قېپتۇ. يەپ قالغاننىڭ ئۆزى رازى بولۇپ ئەمدى. ئاشۇنداق قىلغان بولسا ئۇ ساۋاب بولىدۇ. شۇنىڭدەك بىز زىرائەتنى تېرىپتۇ، قوي ياكى بۇغداي ياكى قوناق. بۇنىڭدىن مەسىلەن مېۋە-چېۋىنى شۇ داننىڭكى ئۆزىنى ئۇچارلىق يەپتۇ يا ھايۋانات يەپتۇ، يا ئادەم يەپتۇ. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا نېمە؟ ھەر بىرسىگە بىردىن ساۋاب بولدى دەيدۇ. ئانداق بولغاندا قانداق قىلىڭ؟ دېھقان بولغان ئادەم داۋاملىق ئۇ ئادەمچۇ زىرائەت ئاشۇنداق تېرىڭ، كۆچەت تىكىڭ. قىلسىڭىز بۇ كۆكەرتىش. مانا مۇھىتنى ئاسراش، جەمئىيەتنى نېمە قىلىش، مۇشۇ تەبىئەت، يەنى كۆكەرتىش. مانا ئىسلام دىنىمىز ئاللىماقاچان يولغا قويۇپ بولغان. شەھەرنى كۆكەيتىش، مەھەللىنى كۆكەيتىش دېگەن ئىدۇق. ئىشنىڭكى ئۆزىنى ئاللىماقاچان قويغان. ھەر بىرىنى ئاشۇنداق قويساق، بىزگە ئاللا نېمە بېرىدىكەن؟ ساۋاب بېرىدىكەن. ئانداق ئۇنى قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا داۋاملىق كۆكەرتىپ تۇرۇشىمىز كېرەك. چۈنكى ئاللا تائالا بىزنى ما يەر شارىغا خەلىپە قىلغاندىن كېيىن، ما يەر شارىنى سەن باشقۇر دەپ، تەمىر قىل، ئىمارەت قىل دەپ. ئانداق ئۇنى ئىمارەت قىلىشنى قانداق قىلىش قىلىمىز؟ ئىنساننى ياشىتىش كېرەك. ياشىتىش ئۈچۈن نېمە كېرەكتۇ؟ زىرائەت، يېمەك ئىچمەككە لازىم، مېۋە-چېۋىگە لازىم. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم شۇ ئىشنى قىلمىسىچۇ بولمايدۇ. ئانداق بولغاندا بۇنىڭغا نېمە بولدى؟ مۇۋاپىق بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ساۋابچۇ بولغان بولىدۇ دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، «وما سرق منه له صدقة.» ئۇ ئانداق بىر نەرسىكى ئۇنىڭدىن بىر ئوغرى ئوغرىلاپ كېتىپتۇ. ئۇنىڭدىن ئوغرىلىنىپتۇ، سۇرىقە دەيدۇ. ئوغرىلىپتۇ. ئاش تىككەن زىرائىتىدىن تېرىغان يا تىككەن كۆچىتىدىكى مېۋىسىدىن بىر ئادەم ئوغرىلىغان بولسا، مانا ئوغرىلاپ كەتكەن نەرسىنىڭ ئۆزى ئۇ ئادەمگە سەدىقە بولىدۇ دەيدۇ. ئەمما ئوغرىغا ھارام. ئەمما ئۇ ئادەم ئۈچۈن ئوغرىلاپ كەتتى، ئۇ بىكار بولغان ئىش يوق. ئۇ ئادەم ئەمگەك قىلىپ قالغاندىن كېيىن ئۇنىڭغا قارشى ئادەم ساۋاب بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا مەغپىرەت قىلىندى بىر ئايال ئۈچۈنكى ئۇ زىنا، زانىي ئايال ئىدى. مۇمىسەتۇن دەيدۇ، ۋەمس دېگەن گەپنىڭ ئۆزى مۇشۇ بىر نەرسىگە سۈركەپ، مۇشۇنداق بىر نەرسە سۈركەۋېرىپ ئۇنى يوق قىلىۋاتقانلىقنىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ۋەمس دەيدىكەن. يەنى بىر ئايالكى ئۆزىنى داۋاملىق ئەر كىشىگە سۈركەپ دېگەن گەپ، يەنى ھارام، يەنى زىنا، پاھىشىۋاز دېگەن گەپ. پاھىشىۋاز بىر ئايالغا مەغپىرەت قىلىندى. قانداق دېسە، ما ئىش تۆۋەنكى ئىشنىڭ جەھىتىدىن. قانداق قىپتۇ دېسە، ئۆتتى بۇ زىنا، پاھىشىۋاز ئايالنىڭكى ئۆزى بىر ئىتنىڭ قېشىدا ئۆتۈپ قالدى، رەكى دېگەن قۇدۇق دېگەن گەپ. بىر قۇدۇقنىڭكى بېشىدا بولغان، بىر قۇدۇقنىڭكى بېشىدا بولغان بىر ئىتنىڭ قېشىدىن بۇ ئايال ئۆتۈپ كەپتۇ. ئۆتۈپ بۇ ھالىتىكى مانا يالايدۇ بۇ ئىت. مانا ئۆزىنىڭ تىلىنى نېمە قىلىپ، لەھس دېگەن يالاپ، مۇشتاق قىلىپ، ئۇسساپ كېتىپ مۇشتاق قىلغان بىر ئىتنىڭكى قېشىدىن ئۆتتىكىن، يېقىن بولىدۇ، ئۆلتۈرىدۇ بۇ ئىتنى ئۇسسۇزلۇق. ئاي، ئۇسساپ، ئاي، تىلىنى يالاپ، ئاي، ئۆلەي دەپ قالغان بىر ئىتنىڭ قېشىدا بۇ زانىي ئايال ئۆتۈپ قالىدۇ. ئۆتۈپ قالغاندىن كېيىن شۇڭا قانداق قىلىدۇ ئايال؟ ئىچى ئاغرىپ، تارتىدۇ بۇ ئايال. ھەم تارتسا بىر چېلەك بىر نەرسە يوق، شۇڭا ئۆزى كەلگەن ئۆتۈكىنى تارتىدۇ. ئۆتۈكىنى تارتىپ، بۇ ئايال ئۇ ئۆتۈكنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى خىمارى بىلەن، ھەم ئاغامچىمۇ يوقكەندە، ئۆزىنىڭكى لەچىكى بىلەن، بېشىدا ياققان ياغلىقى بىلەن ئۇنى نېمە قىلىدۇ؟ چىگىدۇ. چىگىپ، ئاندىن كېيىن ئۇنى تانا قىلىپ، ئۇندىن كېيىن تارتىدۇ بۇ ئايال شۇ ھېلىقى ئىت ئۈچۈن سۇدىن نېمە قىلىپ بېرىدۇ؟ سۇچۇ تارتىپ بېرىدۇ. سۇ تارتىپ مۇشتاقچۇ ئەچىقىدۇ. مانا ئەچىققاندىن كېيىن شۇنىڭ بىلەن مەغپىرەت قىلىنىدۇ. شۇ ئايال ئۈچۈن مانا ئاش قىلغان ئىشى بىلەن ئاش ئايالنىڭ گۇناھىنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ كۆچۈرۈلۈپ كېتىدۇ. دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادىدا شېرىكلىك كەلتۈرمىسە، ئۇ ئادەمنىڭكى ئۆزى باشقا گۇناھ مانا قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ گۇناھىسى نېمە؟ ئۇ مەغپىرەتچۇ قىلىنىدۇ. ئەمما تۆبە قىلسىمۇ، تۆبىدىن مەغپىرەتمۇ قىلىنىدۇ، قىلىنىدۇ. ھەم تۆبە قىلماي ياخشى ئىش قىلىپ قالغان بولسا، داۋاملىق ئۇ ئادەم، شۇنىڭكى بەدىلىدە ئۇ ئادەمنىڭكى گۇناھىنى نېمە قىلدى دەيمىز؟ مانا مەغپىرەت قىلىدۇ دەپ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ نېمىسى ئۇ ئېتىقادى. مانا بۇ ئۈچۈن. دېگەندىكى دېيىلدى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن بىز ئۈچۈن بارمۇدۇر؟ مانا چارە پايدا ئەجىر بارمۇ؟ مانا چارە پايدىكى، مەسىلەن، كالا، قوي، مۇشۇ ئېشەكلەرنى باققان، ئاشۇنىڭغا باققانغا قاراپ، باققىنىمىزغىمۇ يەنە ئاللا ئەجىر بېرەمدۇ، ساۋاب بېرەمدۇ؟ دېدى. دېگەندە دېگەن پەيغەمبەر، ھەر قانداق بىر جىگەرنىڭ ئىگىسىكى يۆل ئىدى. ھەر قانداق ھايات، يەنى رەتىب دېگەن، يۆل دېگەن گەپ، يەنى ھايات، تىرىك دېگەن گەپ. ھەر قانداق تىرىك بىر جىگەرنىڭ ئىگىسى بولغان، يەنى ھەر قانداق بىر ھايۋاندا باردۇر ئەجىر بار. يەنى ھەر قانداق بىر ھايۋانكى، ئۇ ھايۋاننىڭكى ئۆزى دېمەككى تىرىككەن. شۇ تىرىك بولغان ھايۋانغا سىز ئۇنىڭ ئۈچۈن بىر نەرسە قىپسىز، يەم بېرىپسىز، دان بېرىپسىز، مۇشۇنداق يېمەك ئىچمەك بېرىپسىز. ھەر قانداق جانلىقنىڭكى ئۆزىگە بەرگەنگە بىنائەن ئاللا تائالا سىزگە نېمە بېرىدۇ؟ ساۋاب بېرىدۇ، ئەجىر بېرىدۇ، سەدىقىنىڭكى ساۋابىنىچۇ بېرىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئىسلام دىنىمىز ھايۋاناتلار كەلگەن ۋاقتىمىزدا مۇشۇنداق مۇئامىلە قىلىدۇ. ھايۋاناتلارغا نېمە قىلىڭ دەيدۇ؟ مۇشۇنداق ياخشى مۇئامىلە قىلىڭلار، ئۇنداقچۇ بۇ ئىشنى قىلماڭلار دەيدۇ. ھازىرچۇ ۋاي، ھېلىقى ھايۋاناتلار ھەققى، ھوقۇقى دەيدىغان بىر نەرسە چىقتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقاچان بۇنى ئۈچۈن دەپ بولغان. ئۇنداق بولغاندىكىن ھايۋاننىڭكى ئۆزىنى ئۇنداق قىيىن قىستاق قىلىپ، ئۇنداق قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ توغرىچۇ ئەمەس. ئۇنى ئۇستۇپ، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە بولغان بولىدۇ، ئۇ خاتاچۇ بولغان بولىدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن ۋە ئىبن ئۆمەر، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى بۇ ئىككىيلەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئازابلاندى، مانا بىر ئايال بىر مۈشۈكنىڭكى جەھدىدىكى تۇتۇۋالغان ئىدى. ئۇ ئايال شۇ مۈشۈكنى ئۆزى تۇتۇۋەپتۇ ئۆيدە. ئۇنى قويۇۋەتمەي. ھەتتاكى ئۆلدى بۇ مۈشۈك، ئاچ-ئاچلىقتىن ئۆلۈپتۇ. پەس بولمىدى، بۇ ئايال تۇتۇۋالغاندىن كېيىن ئۇنىڭ يېمەك بېرىدىغان بولمىدى ۋە يەنە قويۇپ بېرىدىغان بولمىدى. پەس يەيتتى، ئۇنى قويۇپ بەرگەن بولسا، ئۇ مۈشۈك مۇشۇ زېمىننىڭكى نېمىسىدىن، ھاشاراتلىرىدىن يەيتتى. مانا مۇشۇنداقچۇ قىلمىدى. قىلمىغاندىكى شۇ سەۋەبتىن ئۇ ئايالنى نېمە قىلدى؟ دوزاخقا كىرىپ، مانا ئازابلىغان ساۋاب قالدى. ئانداق بولغاندىكىن ھايۋاناتلارنىڭ ئۆزىنى ئاشۇنداق بېقىپ، ئۇنىڭكى ھەققىنى ئادا قىلماي، ئۇنى يېمەك-ئىچمەك، ئۇنى سۇغۇرىدىغان، ئاشۇنداق يەم، بىر نەرسىلەرنى بەرمەي، ئازابلاپ، قىيناپ، ئاشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى دوزاخقا كىرىپ قالىدۇ. دوزاخقا كىرىشكە نېمە ئۇ؟ سەۋەبچۇ بولۇپ قالىدۇ، دەيدۇ ئەمدى. بۇ ئىسلام دىنىمىز ئاللىماقاچانچۇ قويۇپ بولغان. ئانداق بولغاندىكىن ھايۋاننى ھېچقانداق بىر نەرسە قىيىن قىستاق قىلىشقا، ھەتتا ئۆلتۈرگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر نېمە دەيدۇ؟ ئەڭ گۈزەل شەكىلدە ئۆلتۈرۈڭلار، پىچاقنى بۆلەڭلار دېگىنىچۇ شۇ. مانا ھازىر قاراۋاتىمىز، كاپىرلار قانداق قىلىۋاتىدۇ؟ ھۇزۇر ئالىدۇ تېخى، قىيناپ ئۆلتۈرۈپ قالغانلىقتىن. بۇ قەتئىي نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.